السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشیں سوب ءَ من مہلکہ بلوچ دل جولانکی انچی شمارا سجنا وش اتک کناں۔ امید کناں کہ شمئے سوب ءِ بندات چہ وشی انچی بیتا، دعا کناں اللہ پاک ہمیشہ اشی بندات وشی انچی بکن، پرچا کہ نوکی سوب، نوکین زند، نوکی خیال اور نوکی طاقت، نوکی اسٹرینتھ۔ اگر ما بزانی تو کہ زندے شروعات ءَ اگر ما وتی طاقت انچی بکنی، طاقت چی؟ طاقت مئے مثبت خیالے، طاقت مئے توکے روح طاقتے۔ اکثر ما جستے دماغ، ما ہمیشہ گوشاں کہ ما دماغ انچی زیادہ سوچی اور ما دماغ را زیادہ تکلیف دے، ہمیں ہمارا دماغ مئے جسم را، مئے باڈی را، مئے مینٹل ہیلتھ را، مئے دماغ، مطلب مئے صحت را زیادہ تکلیف داں۔ لیکن اگر ما روح توک انچی وتی روح را زیادہ اجاگر بکنی، وتی روح انچی زیادہ پاور حاصل بکنی، زیادہ طاقت حاصل بکنی، مئے روح کدی دروگ نہ بندی۔ مئے توکا جو مئے ضمیر ہے، جو مئے روح ہے، جو مئے اندر ہے، آ ہمیشہ مثبت ہے۔ اے جو باہری جو برزا یک مشین ایری، اے ہمیشہ مارا نیگیٹیوٹی پیش داری۔ اور گلے چاروکا یاد بدارے، شمئے مرچی کتگی کار، شمئے آیوکیں مستقبل ءَ را شر بھی جوڑ کت کن، خراب بھی جوڑ کت کن۔ شمئے مرچی غلطیں یا شریں فیصلہ شمئے آیوکیں باندات ءَ را شر بھی جوڑ کن، خراب بھی جوڑ کن۔ تو ہمیشہ فیصلہ گوشی، فیصلہ بکنے، یک شعور توکا بہ بے، یک ریلیکس بہ بے، غصہ توکا فیصلہ مکنے، جذبات توکا فیصلہ مکنے، باز ترا خوشی بیگی، آ خوشی توکا فیصلہ مکنے۔ انچو کہ ما ہانی شے مرید ءِ قصہ ءَ منی، اگاں منی، تو اے قصہ ءِ توکا، مطلب، بازی کس نہ مننتی، بازی کس اگر تو لاجیکلی بچارے تو بازی آئی توکا فالس ماننتی، لیکن اے قصہ ءِ توکا اگاں ما بچارے تو شے مرید ءَ چی کو، جذبات ءَ، روب ءَ، خوشی ءَ چی یک چیزے پاس کو کہ بھئی ما ہرچی منی کرا جمعرات ءَ کال کما پورا کرنے اور آ کال ءِ بارے ءَ بھی نہ سوچتے اور فیصلہ کتے کہ بھئی آنی ءَ را برے تم۔ تو اے بازیں مثال ءَ دنیا ءِ توکا کہ ہرچی جذباتی فیصلہ کتگا، آ ہمیشہ دنیا ءِ توکا آیانا ردی الما ملتا۔ آیانا غلطی الما رندا احساس بیتا کہ اے فیصلہ ما چیا کو۔ بعض اوقات ما وتی فیملی توکا بھی باز جذباتی فیصلہ کنی، باز غصہ ءِ توکا، باز زہر ءِ توکا۔ بعض اوقات ما یک آفیسی ءِ کارے، اچانک مارا غصہ آت، ما یک جذباتی فیصلہ کنی۔ رندا سوچے کہ اے چیز چو بھی سالو بیتگا، اے چیز چو بھی سالو بیتگا۔ تو ہمیں سوچگے جو عمل ہے، ایشا ما پیسرا بیت کہ بعض اوقات ما وتی دپا پچ کنی، باز، منی جند بھی انچوشی، خیر، من دگرانا چی بگشاں، میں تقریباً انسانی فطرت ہے کہ بعض اوقات ما انچو جذباتی بیں کہ ما وتی زبان ءَ پچ کنیں، آواز ءَ توار ءَ گیش کنیں، زبان ءَ چی ہرچی کہ مئے دل گوشی ما زبان ءَ چی جو استی ہما الفاظ ءَ کشیں، رندا جو استی ما سوچی کہ کاش اے چیز مہ بیتیں، اے چیز چو بھی سالو بیتگا، اے چیز چو بھی۔ منی جند تو ہمیشہ انچوش کن کہ من جب بھی اچھا جذباتی بیاں، تو ما وتی زبان، ظاہر ہے من غصہ، ویسے من غصہ نیتی نارملی روچاں تو، لیکن جب من غصہ کیتی تو من انچو خطرناک طریقہ انچی ریئیکٹ کناں کہ رندا ما سوچاں کہ اے چیز چو بھی سالو بیتگا، چو بھی سالو بیتگا۔ اور انسان ءَ وتی عزت جو استی، عزت نفس زیادہ چارگ لوٹی، اور عزت نفس ہمیشہ مارا ہمیں گوشی، یعنی کہ سیلف ریسپیکٹ مارا ہمیشہ ہمیں گوشی کہ ما وتی جذباتانا قابو ءِ توکا کنگ بہ سکیں۔ جب ما وتی جذباتانا، چاہے آ خوشی ءِ جذبات بہ باں، چاہے آ غم ءِ جذبات بہ باں، چاہے غصہ ءِ جذبات بہ باں، ایشانا جب ما کنٹرول کنگ اور قابو کنگ سکیں، تو ما متوازن طریقہ ءَ ہرچ فیصلہ اور ہرچ گپے کت کنیں۔ مئے سجیناں چی مزنیں نقص ہمشی، پاکستان ءِ المیہ ہمشی کہ ما ایکسٹریمسٹ ایں، ما باز گہرائی ءِ توکا چی یک چیزے، یعنی کہ اگاں ما بچاریں، ما وتی دل ءِ توکا یک ہبرے ایر کنیں، ایر کنیں، ایر کنیں، ایر کنیں، آئی ءَ لاوا جوڑ کنیں، بلائیں یک لاوے نا، لاوا ہمشی کہ زمین ءِ توکا جو آس یا درائگ ءِ کوشست کن اور جب آئی ءِ تپش اور آئی ءِ، مطلب آئی ءِ برداشت حد زیادہ بی تو کوہانا تراکینی، کوہاں چی ڈنا در کئے۔ تو اے لاوا ءَ ما وتی دل ءِ توکا ایر کنیں، ایر کنیں، ایر کنیں، بلائیں، بلائیں یک، سمجھو یک گولہ ءِ بنی گپانی، نیگیٹیو گپانی جو ما وتی دل ءِ توکا ایر کتگاں۔ لیکن ہما گپے جو ما مرچی گو کہ اگر ما دیم پہ دیمی بکنیں، ما بروی ریلیکس طریقہ ءَ چے ہما ٹائم ءَ آ مردم ءَ را وتی گپ ءَ درشان بکنی، آئی ءَ را وتی غلط فہمی، صحیح فہمی، خوش فہمی، ہرچ فہمی جو مارا است ءَ بیان بکنی، تو بیت کن کہ آئی ءِ جواب مارا ریلیکس کت کن اور بیت کن کہ مئے غلط فہمی یا ہرچی فہمی مئے دل ءِ توکا است یا ختم بیت کن۔ تو بہترین طریقہ ہمشی وتی زندگی گوازینگ ءِ، وتی مرچیگ ءَ جذباتی مبیتاں، ہرچ فیصلہ کہ شمئے دست ءَ ایں، چاہے ہرچ فیصلہ ایں، آئی ءَ کنگ ءِ واسطہ شما بالکل ریلیکس بہ بیتاں، چپ و چاگرد ءَ بچارتاں، دیم پشت ءَ، برز جہل ءَ بچارتاں، گڑا فیصلہ بکنتاں۔ اگر انسان کدی غصہ ایں، فیصلہ مکنتاں۔ اگر شما باز وشے، برو من وتی جائیداد تئی نام ءَ کو۔ خیر، یک کسی گنوک نہیں، لیکن وشی، باز وشے، خوشی بہ گیا، آٹ خوشی ٹی مئی فیصلہ مکنتا۔ اور اگر باز غمے توکا ئے، تو بھی فیصلہ مکنتا۔ فیصلہ ہمیشہ فیصلہ ئے یا کوئی گپے یا کوئی ایکشن زیرگے ٹائم ہمائی کہ شما ریلیکس بہ بیتا۔ سردی دماغاں گوں ایکشن بزیتا، حالانکہ مئے واسطہ باز مشکلی۔ لیکن سردی دماغوں کو ایکشن بزیت تو آ ایکشن ءِ ری ایکشن بھی ہما پیم کیتی، ہما پیم رزلٹ شمارا لوٹی۔ اور یاد بدارے ہما گپے کہ مرچی، مئے مرچی عمل جو استے، مئے باندات ءَ را یا تو رژنا کت کنا یا تو تہار کت کنا۔ گڑا چاروکاں دے زیری کسانی بریکی پدا ساڑی بھی مئے گوں بیتا۔ وش اتکے گلی چاروکاں بریک ءَ چہ ساری انچو کہ بریک ءَ چہ ساری انچو کہ ما گپ ءُ تران کنگ ءَ اتیں، خاص کر ما ہمے گوشگ ءَ اتاں کہ وتی مرچی ءَ جو استے انچو بہترین بکنے تاکہ شمئے باندات بہترین ءَ چہ بہتر ترین بہ بی۔ اچھا، مرچی مئے سرحال، ما ودار وتی گیسٹانی، چیا کہ موسم خرابی اور اے موسم ءَ، اے سردی ءَ، اے دھند ءَ، خاص کر سردی ءَ چہ زیادہ دھندی وتی خیال ءَ الم ایر بکنیتاں، پولیوشنی اور ایشی ءِ توکا طبیعت بھی خراب بی تو خیر گیسٹانی دیر کنگ بھی معاف ای، لیکن مرچی جو مئے سرحال ایں آ یک انچیں پرفارمنگ آرٹ ای کہ آئی ءَ اگر ما بچاریں تو اے یک دورے بیتا، یک دورے جب ما کسان بیتگی تو ایشی باز رجحان بیتا۔ ما تقریباً اے آرٹ جو استی مردم پاکستان ءِ یک، مطلب مردم ایشی نیمگا شتگا، لیکن اندا پدا ویڈیو بھی جوڑ بیتا، ما ایشانا وتی ٹی وی ءَ بھی چارتا۔ ما گپ کنگ ءَ آں تھیٹر ءِ۔ تھیٹر ویسے تو ظاہر ہے برے پاکستان ءِ توکا تھیٹر یک روایتی رسمی فارسی تھیٹر انچی یا مغلیہ دور سلطنت ءِ توکا جو کلاسیکل ڈانس انچی متاثر بیتگاں، ایشانا پاکستان ءَ، ایشی رجحان پاکستان ءَ بیتا، بلے اسلامی ریاست ءِ طور ءَ ردا پاکستان ءَ جو استی، ایشی ءِ طور طریقہ یا ایشی ءِ جو، اے جو اڈاپٹ بیتا، یعنی کہ جو کلچر کہ ڈانس اور پرفارمنگ آرٹ جو استی، اے جو اڈاپٹ بیتا، اے پاکستانی عوام ءِ توکا یا پاکستانی مینٹیلٹی ءَ بالکل بھی ایکسپٹ نہ کو۔ ہمے وجہ ایں کہ مرچی تک تھیٹر جو استی، آئی ءَ اب کدی پروموٹ نہ بیتا، ترقی ءِ توکا نہ شتا۔ بلے یک دورے ات بیچا کہ تھیٹر ءِ باز رجحان بیت۔ یعنی کہ یک دورے عمر شریف یک ٹیم یا کہ آیانا تھیٹر ءِ یک انچیں فیسے پیش داشت مردمانا، تقریباً کامیڈی تھیٹر، حالانکہ بہترین ہمے ہبرا بیتا کہ آیانی اسکرپٹ ءِ توکا ہمیشہ یک میسجے ضرور بیتا۔ آ دور ءِ تھیٹر ءِ گپا کنگا آں۔ بیچا جو یک تھیٹر ءِ رجحان ات۔ خیر، ایک ترقی تب بھی نہ ملتا، یک ٹیمے بیتا اور یکی ٹیمے توکا تھیٹر جو استے باز مشہور بیتا۔ اور ایشانا تھیٹر یک انچیں بہترین طریقہ پیدا کو کہ نہ کہ مردین بلے جنین بھی، فیملی چکانی ما مردم شتگاں۔ تھیٹر آرٹ کتگے، یعنی کہ تھیٹر پرفارمنس ءِ چارگا شتگاں۔ اور باقاعدہ ایشانی کیسٹ بنت اور باقاعدہ یک باز بلائیں یک ٹرینڈے چلت تھیٹرے۔ اور یک انچیں بہترین تھیٹر سسٹمے کہ ایشی ءِ توکا اگاں ما بچاریں تو فیملی بھی انوالو بیتگاں۔ بلے بیچا چیا کہ یکی ٹیم اور اے تھیٹر دگرانا زرت نہ کو یا دگہ ٹیم مردمانا پروموٹ نہ کو یا مئے یک عجیب المیہ ایں کہ مارا یکی فیس بار بار لوٹاں اور دگہ، مئے کرا پرفارمنگ آرٹ جو استے ایکسپٹ کنگ باز مشکلی۔ آرٹسٹ آنا خاص کر ایکسپٹ کنگ باز مشکلی، خاص کر تھیٹر آرٹسٹ اور آ دور بیتا۔ مرچی باندا تو کسے آرٹسٹ نہیں بی۔ یعنی کہ حیرت ءِ گپے، یک انچیں دورے اتکا کہ یک ڈانس اسٹیپے، جو ڈانس اسٹیپ بھی نہیں، آ چو کلک بی اور مردم جو اسے آئی ءَ را سیلیبریٹی جوڑ کناں اور آ سیلیبریٹی جو سجے سالانی سال وتی یک ٹائم وقف کتگے، وتی زند وقف کتگے اور یک باز بلائیں بہترین یک مردمانا کانٹینٹ داتگے، آ سیلیبریٹی آنا مردم تذلیل کنگا دیر نہ کناں اور خاص کر تنقید کنگا دیر نہ کناں۔ خیر، تو آ یک دورے بیتا جب آرٹسٹانا ایکسپٹ کنگ، یعنی کہ آرٹسٹانا آیانی درجہ دیگ باز مشکل بیتا۔ پی ٹی وی دور بیتا اور خاص کر تقریباً پیسیفک، یعنی کہ یک مچی آرٹسٹ بیتگاں جو کہ مردمانی دلا لگتگاں اور آ ٹائما آرٹسٹانی یک الگ معیارے بیتا، یک الگ درجہ بیتا۔ جب ڈرامہ انڈسٹری توکا ڈرامہ اور تھیٹر ایکسپٹ بیتگاں اور آرٹسٹاں ایک شریں درجہ، یعنی کہ یک آرٹ فیلڈ تو خیر پھر بھی ایکسپٹ نہ کتگ اور تنیگا انی تو ای جو یوتھ اے اشیا ای فیلڈ را سپورٹ کو، یعنی کہ من انی یوتھ را آرٹسٹ بھی نہ سمجھاں، پرچا کہ انی پتہ نہ چلگی کہ یوتھانی توکا آرٹسٹ کئیں اور کئے فضول توکا یعنی یک آرٹ فیلڈ فیم ملتا۔ بلے آ دور توکا آرٹسٹ ءَ را پاکستان لیول ءَ رسپیکٹ باز مشکلاں چہ ملتا، لیکن مردماں جب یکے ءَ رسپیکٹ داتا تو انچو داتا کہ آ بالی ووڈ تک بھی آئی ءِ نام بیتا اور آئی ءِ نام زانگ بیتا۔ انی کے دور اگاں بچارے انڈسٹری توکا، یعنی کہ نوکیں دور کائیگی، یعنی کوالیفائیڈ مردم جو پڑھا لکھا مردماں تھیٹر ءَ باز سپورٹ کنگایاں۔ اب باز یک اگر میں بچاراں بہترین وانگ و زانگ اور یک آرٹ، یہ جو پرفارمنگ آرٹ ای، ایشی باقاعدہ ڈپلوما بیگ ءَ، ایشی باقاعدہ ہما جو پرانی آرٹسٹ ہاں، ایشانی ٹیچر ہاں، ایشانی استاد ہاں، ایشانا سکارینگ بیگ ءَ، چکانا ایکٹنگ، ڈانسنگ اور تقریباً من ماس کمیونیکیشن نا، ماس کمیونیکیشن میڈیا آئی، ناپا ءِ توکا جو یک چیز جوڑ بی، بیسیکلی ایکٹنگ ءِ حوالہ ءَ چی جو کورس ڈپلوما بی آ کنائینگایاں اور اے ماشاءاللہ نی معاشرہ ءِ توکا ایشی یک رجحانے اتکا کہ ہرچی یوتھ روگی آ نیمگا، بلے ایشی علاوہ بھی تنیگا تھیٹر ءِ ہما ویلیو جو بیگ لوٹی، یعنی کہ تھیٹر جو پرفارمنس آں، لائیو پرفارمنس اور بہترین پرفارمنس آں۔ اے تقریباً ما اگر بچاریں، آرٹس کونسل ءَ اکثر اے چوشیں پرفارمنس بینتی، بلے انگا بھی پاکستان لیول ءِ توکا ایشی ہما ڈیمانڈ نیست جو ہما ڈیمانڈ نی ڈیزرو کا، اے فیلڈ ڈیزرو کا۔ ایشی انچی علاوہ اگر ما پنجاب سائیڈ ءَ بروی تو تھیٹر الگ یک ٹرینڈے مارا نظر کیتی۔ تھیٹر اودا استی، مردم چارا باقاعدہ پروموٹ کنا، لیکن آ پروموشن انچوشی کہ فیملی توکا تو چارگ کت نہ کنے، یعنی کہ ولگیرٹی توکا کیتی، بولڈنس توکا کیتی، کمو انچی انچی کانٹینٹ بینتی کہ آ تقریباً ای ویڈیو بھی مردم جوڑ نہ کن، سینسر بورڈ توکا کاینتی، بلے آ تھیٹر انگا تک چلگایاں، پرچا کہ آ تھیٹر آرٹ فیلڈ توکا کوئی بھی رجحان نیستی، ایکٹنگ توکا کوئی بھی رجحان نیستی۔ دگہ یک تھیٹر استی، ولگیرٹی، یعنی کہ اگر ما ولگر بچارے صرف ایکٹ توکا انا، الفاظ توکا بھی لاتین انچین الفاظاں کہ ڈبل میننگ گوشنتے یا زائے پیم لگا یا ولگیرٹی توکا کاینتے۔ آ ہم اے فیملی تھیٹر توکا، یعنی کہ آرٹ فیلڈ توکا ما یعنی رجحان کت نہ کنی، پرچا کہ آ یک الگ ہی چیئے۔ مرچا اسٹیج پرفارمنس، یعنی کہ single stage, solo stage performance اگر میں بچاراں کہ یک کامیڈین اے، لائٹ اور ڈارک کامیڈین اے، آ صرف اور صرف سنگل یعنی کہ سولو پرفارمنس کا اسٹیج سرا اور مردمانا باز متاثر کا لاتین، اور تقریباً ایشی را بھی یک تھیٹر فیلڈ توکا ما شامل کنی، شمار کنی، پرچا کہ اے بھی یک آرٹ، پرفارمنگ آرٹ اے۔ بلے ایشی توکا بھی بازی کس جو استی آ ماحول، انسان یا ایشی توکا بھی کانٹینٹ انچوشی کہ دگری تر تنقید کنگ، تذلیل کنگ یا مذاق چست کنگ۔ مرچی باندا تھیٹر انچو رجحان بیتا کہ تھیٹر لائیو انہ، بلے تھیٹر ما ٹی وی توکا گندی، ما اگر بالی ووڈ ہم زیادہ چاری تو اودا بھی گندی، پاکستان توکا بھی یک نوکی چیزی درتکا کہ کامیڈی تھیٹر جو ہستی مردم الگ الگ پرفارمنس توکا الگ الگ پرفارم کنن، کانٹینٹ بھی، بلے آ کانٹینٹ توکا پدا ہما چیزے کہ تنقیدی عمل زیادہ بھی، کامیڈی توکا خیر تنقید جو تو معاف ہے، لیکن پھر بھی اگر ما بچارے لائیو تھیٹر آ را، لائیو تھیٹر جو کہ مردم برواں بچاراں، چونکہ سینما یا رواں چاراں، تو اے لائیو تھیٹر انگا بھی ہما مقام جو آ ڈیزرو کنتے، جو آئی آرٹسٹ ڈیزرو کنا، انگا تک ہما مقام نہ ملتا۔ لیکن اگر ما ڈنے ملکا، در ملکا بچاری تو تھیٹرانی بلائیں یک نامے، تھیٹر آرٹسٹانی بلائیں یک نامے، یک الگ فیلڈ، یک الگ عہدہ، یک الگ ویلیو ایر کن۔ حالانکہ اگر ما بچاری اودا بھی جو کیمرہ آرٹسٹ آں، آیانی الگ یک رجحانی، تھیٹر آرٹسٹانی الگ یک رجحانی، ویسے آیانی توکا ڈرامہ اور فلمانی بھی الگ الگ رجحانی۔ اگر ما صرف وتی کش والا ملکا بچاری، وتی ہمسائگی ملکا بچاری، تو ہما جو ایشانی سیریل اور سیریز آرٹسٹ آں فلمانی توکا کار نہ کناں، فلم انڈسٹری آرٹسٹ جو ہستی آ ڈرامہ توکا کار نہ کناں، تو ایشیاں چی چی بی کہ ہرچ فیلڈ وتی متوازن طریقہ ءَ روگے اور ہرچ فیلڈ ویلیو برقرار ایں۔ لیکن مئے توکا کمی ہمشی کہ ما ڈرامہ توکا بھی ہما آرٹسٹ زیرگے، ما تھیٹر توکا بھی ہما آرٹسٹ زیرگے، ما فلمانی توکا بھی۔ تو مئے مردم کنفیوز آں کہ فلم اور ڈرامہ توکا۔ اچھا، یعنی ڈرامہ انڈسٹری ءِ جو ڈائریکٹر آں یکدم الگ آں، فلم انڈسٹری ڈائریکٹر الگ آں، پروڈکشنز فرق ایر کناں، ڈرامہ انڈسٹری آنی اودا پروڈکشنز الگ آں۔ ویسے دنیا توکا ہرچ جگہ ءَ اگاں ما شوبیز ءِ گہرائی ءَ برمیں تو ہرچ الگ فیلڈ ءِ، آرٹ ءِ ہرچ الگ سیکٹر ءِ الگ یک پروڈکشن ہاؤس ءِ، الگ مردماں، الگ آرٹسٹاں، الگ ڈائریکٹراں، الگ مزاجاں اور الگ ٹرینڈ ءِ۔ لیکن پاکستان توکا بدقسمتی ہمشی کہ آرٹ، پرفارمنگ آرٹ ءَ را زیادہ ویلیو کدی بھی دیگ نہ بیتا، نہ کہ مردمانی نیمگاں چی، بلے ایشی جوڑ کنوکیں نیمگاں چی کوئی کریئیشن نہ بیتا۔ پروڈکشن ہاؤسز ہمایاں یکاں، یکے پروڈکشن ہاؤساں جو تھیٹر ءَ بھی سپورٹ کناں، مرچی باندا جو من گوشگیاں کہ کوالیفائیڈ مردم تھیٹر آرٹسٹ تھیٹر کنگے تو ایشرا بھی پروموٹ کنگیاں۔ ڈرامہ انڈسٹری ءِ توکا بھی ہمے ڈرامہ جوڑ کنگیاں اور فلم بھی ہمے جوڑ کنگیاں۔ یعنی ہمے ہبرا مردم پاکستانی فلم ءِ توکا، اچھا، ڈائریکٹر بھی ہمشاں، آرٹسٹ بھی ہمشاں، تو تقریباً مردم پاکستانی فلم ءِ توکا تقریباً کمنٹس ہمشاں کہ فلم اور ڈرامہ ءِ توکا فرق نظر نہیں آئے گی، نہ کہ پکچرائزی طور پہ، نہ کہ فریمنگ طور پہ، بلکہ اگر ما بچاری اسٹوری ءِ ردا بھی باز کم فلم جو پاکستان توکا، خیر، انی مرچی باندا یک فلمے باز چڑھتا اور آئی باز نام ایں، آئی باز نی گوشی کہ یعنی کہ 900 کروڑ، 100 کروڑ بھی میں اشکناں، میں دل چی بھی من کہ 900 کروڑ آئی ءَ کمائینتا۔ اور یہ مزنیں گپے پاکستان ءِ واسطہ کہ سالانی رند جو استی فلم انڈسٹری توکا یک باز بلائیں قدمی گامی چست کتے۔ اور گرافیکلی ما اگر اودے یک انڈین فلمی ہم ما چار جو باز سراہا بھی تو گرافیکلی آئی را باز مردمانا اپریشیٹ کتا، بلے یہ گپ ہمائے کہ آرٹسٹ ہمایا جو ما ڈرامہ گندی، آرٹسٹ ہمایا جو ما ڈرامہ ءِ توکا ما گندی، اسکرپٹ رائٹر ہمایاں، اگر ما بچاری پلے توکا ہر چیزے صرف یکے انڈسٹری توکا مچ مڑائی ایں، یعنی کہ فلم اور ڈرامہ اور تھیٹر سجی یکے پیم بیگی۔ تھیٹر خیر الگ وتی آرٹسٹ بنائینی، تھیٹر پرفارمنگ یکدم الگی، منی تئی کار نہیں، تھیٹر پرفارمنگ کنگ، لائیو پرفارم کنگ مردمانی دیما اور تقریباً اسکرپٹ لائیو یاد کنگ، ایشانی محنت باز گیش ایں، ایشانی محنت یعنی کہ ماہے ماہے تک صرف ریہرسل کناں۔ خیر، پدا یک گپے کہتے کہ ہما ہبری کہ ہرچ انڈسٹری وتی یک نوعیتی بھی اور بیدے کہ ما ہرچ، مطلب، پرفارمنگ آرٹ ءِ ہرچ فیلڈ ءِ ہرچ سیکٹر ءِ توکا الگ مردم بیاری بنندارینی، نہ کہ آرٹسٹ بلکہ ڈائریکٹر بلکہ پروڈکشن۔ مرچی سرحالا گپ کنی، ضرور گپ کنی اور مئے گوما گپ کنگے واسطہ مہمان بھی انشاءاللہ ساڑی با، مارا امید ہے کہ ساڑی با۔ اگر ساڑی نہ با گڑا مسئلہ نہیں، من شمے گوما ہوار یوکا پروگرام برم، مسئلہ ہی نہیں، شما منی فیملی ہے۔ لیکن منا امید ہے کہ مہمان ساڑی با، پرچہ کہ موسم خرابی ہے اور مئے مہمان بھی کمو لیٹ ہیں۔ ادا زیرے گلی چاروکا بریک ہی بھی زیرے۔ کنٹرول روم والے ہاں، بریک ہی بزیرے۔ جی، بالکل، بالکل، پر توکاں چی آواز بالکل اور بالکل۔ تو زیرے کسانی بریک ہی پتہ ساڑی بھی گوگ دیتا۔ وش اتکی گلی چاروکا بریک ءَ، بریک ءَ چہ ساری انچو کہ ما گپ ءُ تران کنگ ءَ اتیں، خاص کر آرٹ فیلڈ ءِ بابت ءَ کہ آرٹ جو استی، اگر ما بچاری ڈرامہ آرٹ بہ بی، تھیٹر پرفارمنس بہ بی، اے سجی پرفارمنس آرٹ ءِ توکا کاینت۔ اور پرفارمنس آرٹ ءِ ما پدا شمارا گوشگ ءَ آں کہ مئے توکا ویلیو، مئے، اگر ما بچاری، ما ڈرامہ تو چاری، ما ڈرامہ باز، ڈرامہ مئے تقریباً چاگرد ءَ را متاثر بھی کنگا یاں، پرچا کہ چاگردی ڈرامہ بالکل بھی جوڑ نہ بیگی۔ جوڑ ہما بیگی جو انسان چارگ لوٹی، یعنی کہ ما اکثر پاکستانی جو استی ہمسائگی لوگا جنگ و جٹل چارگے واسطہ، وتیگانی سیادانی، سیاد وارث جنگ و جٹل یا نیگیٹیویٹی جو استی، تو کانٹینٹ بیسکلی جو مئے بیسک کانٹینٹ اے ڈرامہ انڈسٹری توکا اے ہمشی جو نیگیٹیویٹی اے۔ ایشان توکا باز کم رائٹر، باز کم رائٹراں جو معاشرہ صحیح تشکیل کنا اور معاشرہ صحیح مردمانی دیما اجاگر کنا اور معاشرہ صحیح طور پہ مردمانا پیش دارا اور یک بہترین ٹاپک چست کنا اور اس طرح بہترین طریقہ چہ لکھا اور آ ڈرامہ توکا میسج بھی۔ پرچا کہ پرفارمنس آرٹ ءِ سجیاں چہ مزنیں خاصیت ہمے بیتا اور استی۔ اگر ما آئی ءِ مول ءُ مراد ءَ بچاری تو آئی ءِ اصل خاصیت ہمشی کہ معاشرہ ءِ چاگرد ءِ یک، منی نزا، منی ویو پوائنٹ ہمشی کہ معاشرہ یا چاگرد ءِ یک خرابی ءَ آئی ءَ را ہائی لائٹ کنگ، پدا آ خرابی ءَ یا آ سوچ ءَ یا آ خیال ءَ یا اقدام ءَ مئے چاگرد ءِ یوتھ ءَ را یا مئے آیوکیں باندات ءَ را چی اثر پڑی، آئی ءَ را ہائی لائٹ کنگ، مردمانی دیما درشان کنگ اور پدا لاسٹ ءَ آئی ءِ یک کسانیں حلے جوڑ کنگ۔ اے حقیقتاً پرفارمنس آرٹ ءِ جو استی میسج تقریباً، تقریباً، تقریباً اگر ما پرانا زمانگ ءِ فلماں بچاری، اگر ما تقریباً فلماں بچاری، اگر ما دگہ مروی ما ہالی ووڈ ءَ را باز مرچی باندا چارگئی، تو ما ہالی ووڈ ءِ بھی فلماں بچاری تو آئی توکا بھی تقریباً انچوشیں کہ ہاں فکشن باز استعمال کناں، لیکن فکشنلی بھی آ جو مووی جوڑ کننتے آئی توکا بھی ہمشی کہ اگر ایلینز مئے سرا اتکا، جو کہ آیانی منگے کہ دنیا، جو کہ منا بھی در حقیقت لگی، پرچا کہ اللہ پاک گوشی کہ من شمئے پیمی دگہ بھی مخلوق جو استی جوڑ کناں جو شمارا چی بہتراں۔ تو آیانی مطابق کہ اگر ایلینز دگہ دنیا چی مئے دنیا توکا اتکاں، حملہ آور بیتاں، تو آئی چی چی امپیکٹ پڑی مئے دنیا توکا، خاص کر بیماریانی بابتا جو ما نی ما مرچی باندا جو یک بیماری ات باز خطرناک کرونا، تو کرونا بھی یک مووی، مطلب ما انچو کہ بچاری کہ آئی عینک کہ چوشی بیماری اتکاں، کیونکہ آ ہسٹری انچی، تقریباً ہسٹری انچی باز زیادہ ٹاپک چست کننتی۔ تاریخ ءِ توکا یک اگر پرابلم بیتا اور تاریخی پرابلم ءِ توکا چکر مردمانا سروائیو کنگ پڑتا، آ پرابلم آرا اجاگر کنگ۔ آیانی کانٹینٹ جو استی تقریباً، تقریباً آیانی کانٹینٹ توکا چیا جان مانی، پرچا کہ آ کانٹینٹ انچی ادا اودا نہ رواں۔ آ یک مسئلہ چست کناں اور مسئلہ را بالکل بہترین طریقے چہ ہائی لائٹ کناں، پدا آئی امپیکٹ، آئی جو رد عمل چاگرد توکا بھی آئی را ہائی لائٹ کناں، پدا آئی ضرور یک نہ یک کسانی میسجے یل دیاں، فلماں بند کناں۔ ہارر موویز بچاری، منی فیوریٹ ہارر موویز، بلے من نہ چاراں، من باز ترسی۔ اگر آئی ہارر مووی آئی چست بکنی، تو ہارر مووی توکا جو ما کسانی انچی قصہ اچ کتا چی، خیر آیانا جنات را باز غلط طریقے انچی پیش داشتا، لیکن آیانی صورتحال ہمشی کہ آ گوشاں کہ بھٹکی ہوئی آتما، جو بھٹکی ہوئی آتما خیر ہندی لفظ ہے، جو کہ مئے بھی منگی کہ ما تقریباً سرکٹا گوشی، ما چوٹ پاد گوشی، یا انچیں چیئے لفظ کشی تو بھٹکی ہوئی آتمائنی سرا بنائنا، جو کہ دنیا توکا یعنی قتل بیتا، خون بیتا، یا انچیں خطرناک طریقے انچی آیانا کشگ بیتا اور یعنی کوئی خواہشی دل ایر بیتا، جو کہ مئے پتا بھی گوشتا کہ روح ہمیشہ بھٹکی، ہما جو خواہشی دل ایر بی۔ تو آیانی سرا بھی بنائنا تو کوئی نہ کوئی میسج ضرور مان بی، آئی کشگے طریقہ مان بی، یا کوئی نہ کوئی انچی چیزیں مان بی جو کہ مردمارا تقریباً وتی طرفا اٹریکٹ کنتی، چکی۔ بلے بدقسمتی انچی نی بالی ووڈ بھی خیر پشتا اٹتا دورا کہ آئی بھی تقریباً فلم آیانی وتی مردم فلاپ کنگایاں اور فلاپاں چی فلاپ بیانا۔ کوئی انچی نوکی کانٹینٹ مارکیٹ توکا آیانی بھی نہیں آئے گی، پرچا کہ گپ ہمائی کہ آیانی ڈرامہ انڈسٹری باز ہائی لیول ءَ روگئی، بلے اودا بھی فلم انڈسٹری باز یک ڈیزاسٹری توکا روگئی، پرچا کہ بازی نقصان بئیگایاں۔ چاہے آ بہترین چی بہترین ہیرو جو کہ آیانی نام ہی کافی ہے فلم ءَ را پروموٹ کنگے واسطہ، لیکن آیانی فلم بھی ترپل بئیگیا زمین سرا، پرچا کہ آیانی عوام بھی نی آ عامیں کانٹینٹاں چی دم برتا، آیانا نوکیں کانٹینٹ لوٹی۔ اور نوکیں کانٹینٹ ظاہر ہے، بری مارا را انگریز دیاں، بالی ووڈ دنت، ہالی ووڈ دنت، تو آیانی زیادہ چلگیا۔ لیکن اگر پاکستان ردا بچاری، مرچی باندا جو کہ کانٹینٹ الگی آ، صرف اور صرف عوامی مزاجی طور پہ الگی، ما ڈرامہانی گپا کنگا، فلمانی گپا بالکل بھی نہ کنگا۔ عوام مزاج مطابق الگی، اور عوام مزاج ہمیں گوشی کہ مارا پلینڈی چارگی، چکتانی چارگی، وسی نشارے جنگ چارگی، لیکن مرچی باندا جو باز خطرناک یک کانٹینٹ اتکا کہ رشتہ آنی ویلیو ءَ را سرپد نہ بیگ، اور مرچی باندا جو ما کانٹینٹ، یعنی میں ایک عجیبی، مطلب میں آ کہ گوشاں کہ معاشرہ خرابی ہائی لائٹ کنگی، معاشرہ خرابی ہائی لائٹ نہ کنگی۔ تقریباً فلم انڈسٹری، ڈرامہ انڈسٹری یا کہ پرفارمنگ آرٹاں چہ مردم متاثر بھی باں، اور پرفارمنگ آرٹ توکا ہر چیزے کہ ہائی لائٹ کنگ بھی، معاشرہ آ چیزا را ایکسپٹ بھی کن۔ تو اے چیز خطرناک ہمیں ابرائیں کہ مرچی باندا جو کانٹینٹ کائے گی، وسر کے وتی امجرت، مطلب وتی وسر کے گما افیئر، آئی وتی برات جنینے، اور یہ جو بے ساختہ، جو کہ میں معاشرہ بالکل بھی حصہ نہیں، خیر، میں چاگرد یہ چیزیں اجازت بالکل نہ داں۔ من کدی کدی گوشاں کہ اشانی پرسنل لوگ معاملہ ہیں جو یہ رائٹر جو اسیا ہائی لائٹ کرنتے، لیکن سلامی پروڈکشن ہاؤسز نا کہ چون اے کانٹینٹ ایکسپٹ کننتے اور چون اے کانٹینٹ توکا ڈرامہ جوڑ کننتے اور سلامی مردمانا کہ وتی لوگ ءِ کسانیں کسانیں چکاں اے ڈرامہ پیش دارگیاں۔ من وتی مردمانی پہلا گپ کناں، من گنداں، من حیران باں کہ کسانیں نابالغ چک جو کہ متاثر بیت کن اے چیزاں چی، آ چیزاں را مردم پیش دارگئی۔ جو کہ اینا باندات وتی اگر جنکی چکی آئی وتی لوگ گوازینگی ہیں، آئی واسطے چیز عام بھی انتی۔ تو بیسکلی میں ملک توکا پرفارمنگ آرٹ توکا کانٹینٹ نیست۔ لیکن اگر میں تھیٹر بیچاری مرچی باندا کہ منگو کہ تھیٹر توکا کوالیفائیڈ مردم نیتکگاں اور تقریباً وانندگی مردمانا ای فیلڈ سجی ذمہ زرتا اور باز بہتری کارگا یا تھیٹر توکا، اور تقریباً اشی توکا جو ناپا توکا جو اسٹوڈنٹ آں، آیانا زیرگ بیگئی، آیانی بھی یک، مطلب یک ٹریننگ بیگئی اور آیانا زیرگ بیگئی، اور تقریباً پازیٹیو ویو کائے گئی آیانی نیمگا چی کہ باز بہترین کانٹینٹ، باز بہترین رائٹر، پرچا کہ خوش قسمتی انچی تھیٹر رائٹر منی خیالا ڈرامہ رائٹر بالکل نہ آں، الگی رائٹر آں۔ اور ٹیکنیکس بینتی نا۔ اگر ما پرفارمنگ آرٹ گپا بکنی تو ہرچ سیکٹر توکا الگ ٹیکنیکس آں، کیمرہ الگ ٹیکنیکس آں۔ اگر ما کیمرہ گپا بکنا تو کیمرہ اینگل الگ گپ کنا۔ تو کیمرہ جو استی آ یک ٹیکنیکلی آرٹسٹ واسطہ، ڈائریکٹر واسطہ اور ڈرامہ گپا کنگیا۔ ٹیکنیکلی آرٹسٹ واسطہ، ڈائریکٹر واسطہ، اور اگاں بچاری کہ آئی ہمکر مردماں تو ٹیکنیکلی ڈرامہ جو استی نوعیت الگی اور کیمرہ الگ گپ کنتی۔ ٹیکنیکلی فلمیں نوعیت الگی، فلمیں توار الگی، فلمیں انداز الگی، فلمیں کمو لاؤڈ ایکسپریشن زیادہ فلماں استعمال با، جبکہ ڈرامہ توکا مرچی باندا لاؤڈ بہ گیا، پرچا کہ ما ستارہ پلس سے نیمگا زیادہ رو گئی، تو مرچی باندا لاؤڈ بہ گیا، لیکن یک وقت اتکا باز لائٹ ایکسپریشن جو استی۔ اور مزہ گپے کہ آ وقت ڈرامہ انگا تک چل گیا اور انگا تک مردمانی دلا انگا تک اچھاپ لگتا جو کہ کدی خراب نہ بی، کدی بھی ریموو نہ بی، کدی بھی نیٹی۔ اور تھیٹر اگر ما ٹیکنیکس بچارے، ٹوٹل چینج ٹیکنیکس تھیٹر، لاؤڈ توار، پرچا کہ تقریباً تھیٹر توکا مائک الاؤڈ نہیں، تو لاؤڈ توار، لاؤڈ پرفارمنس کہ دیر مردم بھی تی ایکسپریشن آنا بزانی، اور آئی توکا ایکسپریشن آنچی زیادہ وائس ایکسپریشن زیادہ کہتے کہ توار آنچی تو چی مردمانی ثابت کرنے۔ یک وقتی بیتا جب ریڈیو آرٹسٹ بیتگا، یک وقتی بیتا۔ اچھا، ما اگر برویں سائلنٹ پرفارمنس توکا، مرچی باندا مائمز گوشنتے، مائمز گوشنتی، من نزاناں، مرچی باندا اشرا مائمز گوشاں۔ اے چارلی چیپلس یکے بیتا، جو کہ باز مزنیں کامیڈین بیتا اور انگا تک آئی باز بلائیں تاریخی اگاں بچاری۔ تو آ ٹائما آرٹسٹانی توار کیمرہ بالکل بھی کیپچر نہ کتا، آ ٹائما سائلنٹ پرفارمنس بیتا اور آ بھی تقریباً مردمانا سمجھا اتکا، یعنی کہ آ دورا ثابت کتا کہ پرفارمنگ واسطہ توار بالکل ضرورت نہیں۔ لیکن خیر، منی خیال میں گیسٹ بھی نی اتکگا، من گندگ کائے گا، ہمیں چارگا نے خوشی خوشی چارگا نے، شکریہ الحمدللہ، ٹاپک ہے یوکا من گپ نہ کناں۔ گلیں چاروکاں، ادا کسانیں بریکے زیریں، پدا وتی گیسٹانی ما، وتی مہمانانی ما شمئے دیما ساڑی بیں، مئے گون بیتاں۔ وش اتکے گلیں چاروکاں، بریک ءَ چہ ساری انچو کہ ما گپ ءُ تران کنگ ءَ اتیں، خاص کر پرفارمنگ آرٹ ءِ کہ پاکستان توکا ایشی رجحان چی اے اور پاکستان توکا پرچا ایشی زیادہ ہما درجہ جو ای ڈیزرو کنت، خاص کر تھیٹر ءِ گپا کنگ ءَ آں من کہ ہما درجہ جو ای ڈیزرو کنت، ہما درجہ انگا تک، ہما مقام انگا تک، ہما ویلیو انگا تک ایشاں نہ رستا، پرچا نہ رستا۔ خیر، مئے گوما وت، من گوشاں نا، مئے گیسٹ تقریباً موسمی اور ٹریفک یا سجی مچ مڑائی جو استی پاکستان توکا معافی ہمیشی، ہمے ہبرا کہ ٹریفک ءِ رولز است لیکن ما فالو نہ کنیں۔ تو مئے گوما ہمراہداری کنگ ءَ تھیٹر آرٹسٹ ہاں نعیم کلمتی اور عبدالسلام سلیم۔ اے عبدالسلام سلیم اے جو ادا لاسا نشتا اور ای نعیم کلمتی اے۔ ما وش اتک کنیں شمارا، شما پہلا تو پاس کش کندگ ءَ ات، نی شما بالکل اداس اداس لگگ ءَ ہو۔ نا، تو کہ تھیٹر ءِ گپ کو، پدا پاکستان ءِ گپ کو، گڑا ما کہ استیں اداس بیتیں۔ اداس بیتیں۔ کہ تھیٹر سک باز وشیں چیزے، بلے اگر پاکستان ءِ توکا آ چیز آ وڑا ویلیو دیگ نہ بیتا انگا تک۔ بالکل، تھیٹر ایک باز بلائیں پرفارمنگ آرٹ اے اور تھیٹر اگر ہم نام بگری تو باز مشکل ٹیکنیکس ہیں ایشی بابا۔ یکی تو تھیٹر توکا لاؤڈ توار، سجناں چہ مزنیں خطرناک۔ منی پیمیں خیر مردم پھر بھی چلی روتی، اکری بلیں تواراں گو۔ لیکن جو سنا چہ مزنیں آ چیئے کہ لاؤڈ توار پدا لاؤڈ ایکشن، تاکہ پشتے مردم بھی شما بچاراں۔ تو شمے چی ایکسپیرینس ہے تھیٹر کے، موتی ایکسپیرینس ہے دوئیں، پہلے تو بگو، پدا تو بگو۔ جی۔ من تقریباً 5 سال بھی کہ تھیٹر کنگا۔ جی۔ او تھیٹر موچا سک باز وشی چیزے کہ تو ہمیں کہ چاگردے کہ جیڑا کہ بنت، ایں تو نزدیکا چہ گندے۔ بالکل۔ مطلب اگر تو یک کریکٹر کنگے، یک مطلب یک براتے بھی، تو یہ فیل کنے کہ یک براتے چے جیڑے وتی گوارے واسطہ۔ اگر یک تو یک ڈاکٹری ہے، گڑا تو جیڑت کنے کہ یک ڈاکٹرے اگہ بہ بی، آ وتی پیشنٹ ءِ بارے چے سوچی، چے وڑ نہ سوچی نا۔ بالکل۔ او دومی گپ ایش کہ تھیٹر سک باز وشیں چیزے۔ ما، مطلب، ہما چیزے کہ تو گوشت نہ کنے، آئی تو پیش داشت کت کنے۔ انچی تی دلا بازیں ہبر بیاں، چے بیاں، مسئلہ بیاں، تی چاگرد جیڑہ بیاں، تو آیاں وتی آرٹ ءِ ذریعہ کہ استے مردم پیش داشت کت کنے۔ تو انچو ہبر سرا گوشگے یا کہ اے مسئلہ انچو، انچو ما بیچارے اسکیچ آرٹ ءِ کہ مردم وتی خیال ءَ پیش داشت کن، انچو تھیٹر تو نام تھیٹر، تھیٹر ہمے وڑے، مطلب کہ تو وتی ہمے کہ توکے جذبات آں، مردماں دیما پیش کت کنے۔ چیا کہ انچو کہ تو گوشے کہ چوش مکنے، چوش مکنے، تو انا، تو پرفارم کنے، بازیں مردم بچارے کہ یار من توکا اے ہرابی ہستیں۔ اگاں من وتی توکا اے ہرابی ختم بکناں، مطلب بیت کن کہ یار شری چیزے بی۔ ہمے منی یعنی کہ تو میسج گپا کنگے کہ تھیٹر تھرو ما بہترین میسج دات کنی بنسبت اگاں بچار دگہ بھی آرٹ، پرفارمنگ آرٹ ہستاں، لیکن تھیٹر سجناں چی مشکل، لیکن سناں چی بہترین۔ تو منا بگو وتی جرنی ءَ۔ منی جرنی ایشے کہ منا تقریباً 6 ءَ چہ 7 سالے کہ ما تھیٹر ءِ توک ءَ آں۔ ما وتی اولی theatre arts council ءَ پرفارم کتا۔ تو گڑا انچکینے بیتگے اولی تھیٹر؟ ہاں۔ 6 ءَ چہ 7 سالے نام ءَ گرگی بچے کرو۔ تقریباً ما ہمینچکینے بیتگاں، یک چکی ءِ رول ءَ کنگا بیتگاں۔ Child artist. ہاں۔ گڑا ہمشی پدا آئی ءَ چہ رند ما یکو انچو کنان کتا، بازیں جاگہ ما پرفارم کتا، آرٹس کونسل ءَ پرفارم کتا، کراچی بنالے یک پروجیکٹے بیتا، نی ریسنٹلی بھی بیتا، ایشی چہ ساری 2019 بیتا، آنگو ہم ایز اے آرٹ پرفارمنس ما کار کتا، ایشی چہ ابید ہم بازیں جاگہ ما کار کتا۔ اچھا، چے پہلا شما، مطلب، تو خیر باز کسانی ءَ چہ کارے، ترا تو باز متاثر کتگی، تو بھی باز منی کسانی ءَ چہ کارے۔ کسانی ءَ چہ کنگے۔ نی من چے جست بکناں، یعنی کہ ایکسپیرینس مردم بیت، من گوشتا، مطلب، experience, age experience, age senior کہ مردم بیت۔ من جست کتگا کہ چے چینج کہتی یک آرٹسٹ ہے، لیکن شمارا بھی جست کناں کہ یک آرٹسٹ پرسنالٹی توکا، یک عام مردم پرسنالٹی توکا چے چینج کاینتی؟ موشن سک باز چینج کنت۔ یک مردمے کہ عام سا مردمے بھی آ ہمے کہ چاگردی جیڑہ یا کہ مسئلہ ہستاں یا کہ چے پرابلمز ہستاں، انی بارے کہ انچو سوچت نہ کنت۔ یک آرٹسٹے بھی، یک تھیٹرے یک آرٹسٹے بھی، یک ہرچ وڑے آرٹسٹ بھی یک کو سوچے کہ کجام کجام مسئلہ ہیں، کجام کجام مسئلہ منا پیش کریں گے۔ مطلب یک کو سوسائٹی کو کنیکٹ ہیں، چاگردے کو کنیکٹ ہیں، مردمے کو کنیکٹ ہیں، انی کہ پرابلمز بیگاں، چے بیگاں، آ تو دماغ مطلب ان کی ایک نے تو تی گوش کس طریقہ چی کہ آرٹسٹ جو ہے باز سینسیٹیو بھی۔ وتی دماغ توکا یک مطلب فلم یک منظرے پیش کنگے کہ اے وڑیں، اے وڑیں، اے وڑیں۔ آ فیوچر ءِ بارے ءَ بھی ایمن سوچگے کہ اگر فیوچر چوش بہ بی، ما اے وڑا کت کنیں، اگاں مئے چوشیں جاگہے بہ بی، اے وڑ بہ بی، یک سجیں مردم خوشحال بہ باں، ہمے وڑا، مطلب، سک باز من دیتگا تھیٹر آرٹسٹ جو ہستی زیادہ اگر من بچاری مینٹلی کمو آ بھی باں، باز حساس باں، بازی من تھیٹر آرٹسٹ دیتگا، ایسا گوشگ نہ لوٹے، لیکن حقیقت ہی آئینی گیٹ اپ ہی لگے پورو نارمل مردم مطلب نہیں۔ لیکن باز سینسیٹیو اور باز باشعور مردم جی۔ باز باشعور ہے، لیکن بلے ایشی کہ آ وتی، مطلب، وتی دنیا توکا گار آں۔ انی یا آرٹ یک انچیں چیزے، اے کہ مئے چاگرد اے گپ و تقریر ءَ ہچ سرپد نہ بی۔ ایشانی آرٹ ءِ ذریعہ تو چیزے پیش دار نہ، گڑا سرپد بی۔ اور انیاں چی نا، ما گپ ءَ اتاں، آرٹ ہمودا چارلی چیپلن شما زان اتاں، یک سائلنٹ پرفارمنگ، مرچی باندا تھیٹر آرٹسٹ مائم گوش، مائم؟ مائم۔ مائم گوشنتی شاید، سائلنٹ پرفارمنگ، مائم گوشگ بیتے، اگاں یکے بیتے کہ ایکشن بنتے نا۔ صرف ایکشن بنتے۔ آ مائم گوشگ بنتے۔ آ دور توکا بھی فلم جوڑ بیتگاں، آرٹسٹ بیتگاں، ہما دور توکا کہ توار دیما نشتا، بس ایکشنز انچ مردماں معلوم بیتا کہ سٹوری چی ہے۔ تو بیسکلی اے چیز پروف بیتا کہ وتی، مطلب وتی چیز ءَ ڈسکرائب کنگ یا مردماں ءَ گوشگ، ایکسپریشن سجناں چہ مستریں چیزے جو مردماں شما بہترین طریقے چہ گوشے بنسبت توارے۔ توارے۔ مردم بچا انچیں بازیں پلے تھیٹر انچیں ہستاں کہ آیان توکا تئی آواز نیست، سائلنٹ تھیٹر، ما وت بھی کتگا سائلنٹ تھیٹر۔ جو مائمز گوشنتے۔ مائمز گوشنتے، اگر تو سائلنٹ تھیٹر بھی گوشت کنے آیانا۔ آیان توکا ایشی کہ آواز تئی توار نیست، بس پشتا میوزک لگے، اگر میوزک بھی نیست، بس تئی ایکشن چہ مردم سرپد بنتے و انچیں ایموشنل چیز بھی ہم بنتے کہ مردم گروگا لگا۔ ہمیں بازیں میوزک ءَ چہ، ڈانس پرفارمنگ ءِ توکا بھی یک چیزے کہ سٹوری پورا میوزیکلی جو یوز کننتی، آئین چہ چکا مردمانا متاثر کن۔ اچھا، ایشو مرچی باندا ما چارگے یک وقتے بیتا، جب تھیٹر یک باز بلے نامی بیچا پاکستان، خیر، پاکستان توکا شروع چہ تھیٹر جو اسی یک باز تنقیدی نظراں گوں، بلکہ پرفارمنگ آرٹ ہر سیکٹر یا ایرا باز تنقیدی نظراں گوں چارتگے۔ لیکن آستے آستے مردم جب ایکسپٹ کنگا لگتا تو باز کامیڈین تھیٹر بنگا لگتا۔ عمر شریف دورا ما بیچاری یکی ٹیم بیتا، بدقسمتی کہ یکی ٹیم مردم ایکسپٹ کو، لیکن آئی رند پدا ایشی رجحان کم بیت، تھیٹر ختم بیگا لگتا، مردم دومی نیمگا روگا لگتا، یعنی کہ ڈرامہ انڈسٹری نیمگا روگا لگتا۔ مرچی باندا جو منا نیوز کائے گی کہ باز کوالیفائیڈ مردماں تھیٹر سجی ذمہ داری وتی سرا زرتا، as a writer, as a director اور مطلب تھیٹر ءَ پدا آرٹس کونسل ءَ جیسے کہ امرو تھیٹر بہ گیا، تو چکر فرق پڑتا انی کے دور ءَ؟ بچا گپ ءَ بجنے کہ پاکستان ءِ توکا 1984 اولی رند کہ ہستیں یک تھیٹر ٹیم جوڑ کنگ بیتا۔ مطلب عمر شریف بیتگاں یا کہ دگہ سکندر کامیڈی تھیٹر۔ مطلب ہما ٹیم ءَ یک مزنیں یک رجحانے بیتا، یک وقتے بیتا۔ فیملی شتگاں چارگا، باقاعدہ یک باز بلائیں گامے چست مطلب عید روچاں فیسٹیول بیتگاں، سئے سئے روچ تک اشانی اسٹیج شو بیتگاں، چے بیتگاں۔ انیگے حساب ایشے کہ ہمینچو کہ آرٹسٹ ہستاں تھیٹر تو کاریں، آ وڑا آیاں زر دگ نہ بی۔ میڈیا توکا زر سک باز ہیں۔ آ بیت کنت کہ سک باز دوست بی تھیٹر، مطلب کہ سک باز چے نزدیک چے بی۔ پر زر آ وڑا شن نرسی، یک اسٹیج شو ہی مطلب کہ یک مچے یک تھیٹر آرٹسٹ ہے، یک تھیٹر کہ بنائینگا بی تقریباً 2، 3 ماہ تک ریہرسل کن، یک یک چیزے پرفیکٹ کن، چہ کہ ری ٹیک نہیں۔ یہ ایشی باز شری گپ کو کہ کیمرہ، ویسے کیمرہ بھی ایک باز مزنیں فیلڈ ہے، باز مشکلی فیلڈ ہے، لیکن کیمرہ آرٹسٹ انچی زیادہ تھیٹر آرٹسٹ محنت ہمیں ابرے کہ آپ پورا یک ماہ تک مانی فیصلہ بھی کو کہ ریہرسل بھی، ڈائیلاگ یاد بیانتی، وتی پورے لوگا یلدا روتی شمے صرف اور صرف یک اسٹیج یہ واسطہ پرفارمنگ کنگے واسطہ وتی پورے سسٹم یلدا اور پدا ایک کپا لگی اور آئی را روچے دیہاڑی بھی نہ ملی۔ جیسے کہ یک کیمرہ آرٹسٹ نہ ملی، اگر روچے روتے آئی پر ڈے حساب بیتے، بلے تھیٹر آرٹسٹ تقریباً نہ بیتے۔ نہ بیتے۔ انچے ہستاں کہ ماہ وکلی میں مطلب ڈائیلاگ وانگ و آیانی یاد کنگا لگی۔ نی پدا آئی دگہ پروسیس ریہرسل ما یک تھیٹرے بچا کتگا۔ شمار چے لگی کہ، جی بگوش، بگوش۔ تو بگو وتی گپا بجن مترا۔ نہ، تو بگوش گر منی گپ انگا دگری۔ اچھا۔ بچا ما یکے کتگا تقریباً آئی ریہرسل 6 ماہ تک شتا۔ اوہو۔ ڈیلی ہم شپ کتا، سردیانی شپ بیتگا، مطلب گرماگا چہ داں سردی بیتگا، سردیانی شپ ہم ما ریہرسل لگتا بیتگے، تقریباً 6 ماہ یہ ریہرسل شتا، آئی ءَ چہ رند پدا نی ما یک چیزے دیما آرتا۔ آئی نام بیتا مرتگیں چاگرد۔ مرتگ، اچھا، بلوچی توکا۔ بلوچی توکا ما گیشتر بلوچی کنے، اردو ہم کتا، بلے گیشتر میں بلوچی۔ آئی توکا بازی اگر انٹرنیشنلی یا نیشنلی شما وتی چیزاں وتی پیش دارگ لوٹے تو چیا نہ کہ ما ہما زبان بدے کہ سجی دنیا میں گپا بہ سمجھی۔ پرچا کہ اگر تھیٹر ءِ گپا بکنے، منا معاف کنے تا بلوچاں، میں مردم ویلیو نہ زاناں، منی خیال ءَ نہ زاناں۔ من تقریباً یک پیری من تھیٹر کو، باز خرابی ایکسپیرینس بیت، باز خرابی ایکسپیرینس بیت۔ اور نہ کہ تھیٹر، بلکہ میں باز بہترین آرٹسٹ ہاں۔ میں مردم مرچی ما کیمرہ دیما آن ایئر گوشگیاں کہ میں مردم وتی آرٹسٹانی بھی ویلیو نہ زاناں۔ مرچی اگر آرٹ نامی وقار یک بلائیں نامی، در محمد افریقی یک بلائیں نامے، باز بلائیں بلائیں نام شتگ انت۔ بلے انا کسانیں کسانیں فیلڈ توکا شروع کتا، لیکن بندات کت کے اور مرچی اگاں ما بچارے یک کسانیں کسانیں درجہ ات، پرچا کہ ما وت درجہ نہ دی۔ ایون اے چینل ءِ ویلیو نہ زاناں۔ تو منی ہمے گوشگی کہ شما کدی دلگران نہ بیتاں کہ جب شمارا یک مردمی نزاں کہ آرٹ چی، یک قومے کہ نزاں کہ آرٹ چی، اور من آن ایئر گوشگی پدا منی ذمہ داری ہے کہ یک قومے نزاں کہ آرٹ چی ہے اور وتی مردمانی آرٹاں ویلیو ہی نہ داں۔ تو شما چیا آ زبان ءَ وتی میسج ءَ کنوے مکنے دومی مردمانا کہ آ شمے میسج ءَ بہ سمجھاں، شمے آرٹ ءَ بہ سمجھاں؟ ما کہ استیں آرٹس کونسل ءَ تھیٹر کتا، او گپ اش کہ اودا وننگ پرائز ہوں آرتا۔ ہمے کہ تھیٹر فیسٹیول بیتگاں، ایم آئی بی تھیٹر۔ جی۔ ہما گروپ بیتا، یا دو چکر وننگ پرائز آرتا۔ مطلب کہ نام ءِ زبان ءِ، مطلب کہ گیشتر بلوچ بہ یعنی اردو شر نہ، شری وڑے گپ جت کت نہ کناں۔ بلے شو کوشش کتا اردو توکا۔ ما بلوچی تھیٹر ہما جاگہ کنے کہ ہمودا کہ بلوچانی پروگرام بہ گیشتر۔ نی اودا اردو چے کت نہ کناں، بلے چی ریسپانس شمے مردمانی؟ شر ریسپانس ہے، مطلب کہ ما کراؤڈ ءَ چارے کہ کراؤڈ چون ہے، کراؤڈ ءَ آبزرو کنے کہ کراؤڈ چونے۔ ادا، فار ایگزامپل، یک جاگہ ہے، یعنی آرٹس کونسل ہے۔ نی ما آرٹس کونسل ءِ کراؤڈ ءِ حساب ءَ تھیٹر بنینے کہ آیانا پسند بیایت، آ بور مہ باں، و مطلب آیانی کرا چہ شر ریسپانس بھی ملی۔ بیسیکلی کامیڈی بھی کمو مان کنے، لائٹ بھی کمو کنے تا، ڈارک بھی کمو کنے تا۔ انچے سیریس آڈینس گڑا ای دیما ما سیریس کنے، انچے کامیڈی استا، نی آیان دیما ما کامیڈی کراؤڈ ما سمجھے کہ کراؤڈ نیڈ چی کہ ادا چے وڑ پرفارم کنگی، چا کہ اگر تو یک شوالا یک میسج یا کہ زگری بلوچی دگے، انچی جاگی دگے کہ اودا بلوچی سرپد نہ با، گڑا تی ضائع بی تھیٹر، مطلب شری وڑ تے ریسپانس نہ ملی۔ بالکل۔ ہمیں وڑا مستے ہمیں کراؤڈ چار کے کراؤڈ جند نیڈ چی نا۔ تھیٹر مطلب آرٹسٹ یا نہیں، کراؤڈ زیادہ، زیادہ بھی کراؤڈ ہی زیادہ ویلیو ہے کہ آڈینس چیز چارگ لوٹی۔ اچھا، مرچی باندا ایک نوکی ٹرینڈ چلتا جو کہ انڈیا پہلا کشے۔ اور منا لگی کہ باز ناجائز یا مردمانی واسطہ جو تھیٹر کنا۔ اے جو کیمرہ تھیٹر ہے، جو مرچی باندا چل گئی، انڈیا بھی ایک کشے کپل شرما شو، جو کہ تقریباً میں عمر شریفاں چی، یعنی کہ میں پاکستان چی کاپی کت گئے۔ لیکن آ سجین جو پرفارمر آ تھیٹر پرفارمر نے آ، لیکن نام تھیٹر گی، لیکن استی میڈیا پرفارمنگ گی، یعنی کہ الیکٹرانک میڈیا تو کئی۔ اور انی پاکستان ءَ بھی ہمیں رجحان کشتا، یعنی کہ استی تو لگگا تھیٹر پرفارمنگ گی، انی جو پاکستان نوک ایک شو اتکا یا آستے آستے ہما کپا رو گئی۔ تو استا سجی میڈیا پرفارمر، مطلب تھیٹر پرفارمر او آئی تو کا مانی تو چکر اے یک دلگرانی ایک تھیٹر آرٹسٹ یہ واسطہ۔ بچا ادا مطلب انڈیا بی بی اگاں ادا بی بی، بلے ادا زیادہ تر لک ءَ چاراں، ٹیلنٹ ءَ نہ چاراں۔ آئی تو چی زبردستی گپی کو۔ لیکن بعضی مردماں اے ثابت کتا کہ میں لک نیستی لیکن مارا ٹیلنٹ ٹیلنٹ استی۔ اے باقاعدہ ثابت کتا، انچے مردم ادا استاں، ادا چہ ابھی دے انڈیا ءَ استاں کہ آیاں ثابت کتا کہ واقعی مئے ٹیلنٹ مارا، مطلب ٹیلنٹ استے۔ ادا بلے گیشتر ہمیشی کہ چارا لک چونے، لک کے حسابا مان کنا، فلمان توکا بھی مان کنا، ڈرامہ توکا بھی مان کنا کہ ما اے آرٹسٹ اے تھیٹر کتی، حالانکہ آیا ہچ نیتی۔ اگاں تو بچارے، مطلب آ رول نہیں آیا کہ آ یک تھیٹر آرٹسٹ کایا۔ اگاں منی نظریہ بچارے تو باز پاکستان توکا گینا چونا دو چار بچکی ہیرواں جو ایکٹنگ کت کنا باقاعدہ۔ اگاں ما سینئر ہیروانی بھی نیما برما، اگر من ایز این آرٹسٹ بچاراں، بالکل بھی منا ایکٹنگ نظر نہ تی۔ منا یک انچے، انچو کہ تو ایک لک کی نظر کے، خوبصورتی نظر کے۔ منا ایکٹنگ نہ جنکانی توکا باز کم نظر کے، بچکا خیر من ایک لائق نہ کہ من کسی، لیکن ما آڈینس نظراں گو گوش گیا کہ منا نظر نہ تی۔ اچھا، کانٹینٹ چکر اہمیت داری کانٹینٹ، ویسے ڈرامہ کانٹینٹ مانی ابر کو کہ مرچی باندا باز غلطی ٹرینڈ توکا روگے۔ تھیٹر کانٹینٹ چکا سینسیٹیو کانٹینٹ بی آڈینس واسطہ؟ سک، سک باز مزنیں چیزے کہ یک چیزے کہ تو پیش کنگ لوٹگے، اگر یک تو پازیٹیو بھی آئی کت کت کنے اور نیگیٹیو بھی کت کت کنے۔ مطلب اسکرپٹ لکھگ چکا ضروری ہے اور چون لکھگ ضروری ہے جی؟ اسکرپٹ سک باز اہمیت داری۔ مطلب اسکرپٹ اہمیت داری پتہ رہنے تو ایکٹ کرنے پر مستر چیز تھی اسکرپٹ ہی۔ اگر اسکرپٹ تو شری وڑا، تو شری وڑا چیک کنے، شری وڑا مطلب کہ میسج کلیئر کنے، تو چے بھی۔ چونکہ بازی انچی تھیٹر مردم کنتے، بازی نے کہ ایکسپیرینس نیستی۔ آ بچا پسند تھی، او متی میسج کنوے کت نہ کنا، کنکلوڈ کت نہ کنا۔ مطلب ایکسپریشن لحاظا، ڈائیلاگ بولنا۔ بولنتی او آ وڑا مطلب میسج بھی نہ بنتے۔ مطلب یک میسج دے گو لوٹا دلاں باز ابراں، باز چیاں۔ بلے آ استی گوشت نہ، شری وڑا پیش کت نہ کنتے، مطلب اچھا، من اے ویسے من اشکتا کہ اگر تھیٹر آرٹ توکا آرٹسٹ اگر یک ڈائیلاگ بولی گڑ دومی جو استے آئی کرا بیک اپ استے کیا چون؟ بیک اپ استے، کور کنگ نا۔ اچھا۔ مطلب انچی اے چی ٹیکنیکی جو شما بیک اپ کنے تا؟ انچی سچویشن است نی بچا یک دگری مینٹلٹی ریہرسل اسٹارٹ بیگا چی ساری ما ایکٹیویٹی کنے انچے۔ اچھا۔ انچے ایکٹیویٹی مطلب پلان اے، پلان بی، پلان سی ہے، شما پہلا جوڑ کنے تا بھئی اے چیز پلان جوڑ نہ کنے۔ گیم تھیٹر لاتے گیم ایکٹیویٹی با۔ گیم بنتے، آ گیم ءِ تھرو ما مطلب انچیں گیم بنتے کہ یک دگری مینٹلٹی ءِ سرپد بیگ ءِ واسطہ ما گیم ءَ لیب کنیں۔ فار ایگزامپل اوشتگے، نندگے، اپ ڈاؤن، سٹ ڈاؤن، مطلب انچیں گیم است لاتے، ہمایانی حساب ءَ ما لیب کنیں۔ نی باز انچیں است کہ ما وت یک رندے ما یک پرفارمنس تے مرتگی چاگرد تے دومی بارے سیمی پرفارمنس ءَ۔ ما پرفارمنس ءَ کنگ ءَ ات، مئے یک کریکٹرے وتی ڈائیلاگاں بے ہیال کن۔ نی یکے کریکٹر ءِ برورد ءَ نی مئے پورے تھیٹر ءَ انچو ما جوڑ کنے، انچو کنے، پورا مطلب مردم ءَ، اچھا، اے یک مردم ءِ کمال نہ بی، ٹوٹل ٹیم ورک۔ پورا اے استے ٹیم ورک ءِ سرا بیسڈ اے۔ ہاں، مئے کیمرہ کیپچر کنوکا ظالما۔ جی، جی۔ ہمے وڑے نا۔ ما اصلا کوئی مسٹیک بیت، ما ہمائی چار گئے۔ جی، جی، بگوش۔ اے مئے جو استی مئے باز شری چکی، مارا چاہ دنتی، آپ دنتی، مئے خدمت کنتی۔ اللہ پاک ہمیشہ ایشی را سلامت بکا۔ Thank you. مئے ایکسپیرینس بیتا ہمے وڑا باز رندا کہ ما گیشتر پر ہمیچو کہ تھیٹر بیتگا، ما اور کتگا نا۔ گڑا مئے ایکسپیرینس بیتا کہ یکے ویال بیتا، گڑا ما کدی کدی اشارہ کتا۔ کور بکنی، کور کنی ترا ہمے وڑا۔ مطلب ما انچی کیو داتا کہ نا آڈینس ہچ سما نہ بیتا، بلے ما ہما چیز، ہما غلطی، ہما مسٹیک بیتا، ہما کور کتگی۔ اچھا، اچھا۔ ویسے اگر ما بچاری، اگر یکی ویک ہی کنٹیسٹنٹ، مطلب یک کنٹیسٹنٹ گوشگیاں، اگر یک تھیٹر آرٹسٹ ویک ہی شمارا پتہ، مطلب ایکٹنگ آئی زبردست آ، لیکن یکی خامی کہ ڈائیلاگ بولی، گڑا آئی ءَ را شما چون چارت؟ چوشے ہم است مئے کرا۔ آیانا گڑا ما آیانی ڈائیلاگ یاد کنن گے استا، ما مطلب، اگا انی انچیں چیزے اگا لکھت، اگا یہ تو بوان ہے، ترا یاد نہ بی۔ تو آئی ءَ اشکنے بلکہ تی دماغ ءَ نندی۔ او، اے ما کسانیاں کو، جب منا وتی سبجیکٹ یاد نہ بگیتا، من یک کریئیشن کو کہ بھائی جب من گانا اشکنا منا یاد با، بلکہ من اشکنا وتی آواز ہم وتی سبجیکٹ، مطلب ننگا بھی یاد نہ بیت، خیر۔ وتی آواز اگا، مطلب وتی آواز چہ یاد نہ بیت، بلے دگری آواز چہ یاد بیتے۔ اچھا۔ مطلب ہیڈ فون ءَ جاگ ءَ ڈائیلاگ ءَ شکا، ہمے وڑا ایک یاد کنگی۔ و دومی ایشی کہ آئی ہم فری ہینڈ دیں۔ فری ہینڈ آئی اے حساب ءَ دیں کہ آ یہ سچویشن ءَ دیں تو وتی ڈائیلاگ ءَ بگو، ہرچی تی دپا کئے بگو۔ یہ بات اے حساب ءَ کریکٹر چاریں ڈائیلاگ بنائینی کہ ہمائی، ہما لیول ہیں۔ ہما لیول حساب ءَ ڈائیلاگ دیں، مطلب مئے کرا مطلب پروفیشنل وے ہم۔ چلو، اے تو بیتا تھیٹر لاتی ٹیکنیکس نی، مکائیں کمو تھیٹر ویلیو نیمگا کہ تھیٹر پاکستان توکا تھیٹر آرٹسٹانی تو ویلیو آ۔ من ہمے سمجھا کہ یک انسانے یک پرے اگر پرفارم کن، چاہے دو مردم بھی نشتا، آ سمجھو کہ 200 مردمانی توکا مشہور بیت۔ لیکن ما بچارے کہ فیلڈ ویلیو نہیں، تھیٹر فیلڈ یک باز مزنیں فیلڈ ہے۔ اور اشی ویلیو چلو پرانے مردم بیتگاں کہ سلطنت سلطانیہ جو استی یک کلاسیکل ڈانس اور فارسی تھیٹر انچے کہ جب تھیٹر زیرگ بیتا تو پاکستانی عوام تقریباً ایشرا ایکسپٹ نہ کتا، اسلامی ردا یا ریلیجیسلی ایکسپٹ نہ کتگے۔ لیکن مرچی باندا تو باز شعوری مردمانا، مرچی باندا آرٹ فیلڈ ءَ دوستداروکیں مردماں آرٹسٹانا باز ویلیو دینتی، تو مرچی باندا تھیٹر انگا تک ہما ویلیو چیا برقرار نیستی۔ اے کئی نااہلی ہے، کئی ردی ہے؟ اگر پاکستان توکا بچاریں، مطلب، بعضی چیزاں باز ٹائم لگتا۔ اگر میڈیا ہوتی، فلم انڈسٹری بچاریں، یک زمانے کے پاکستان سک باز شری وڑا روگے تا، مقابلہ روگے تا انڈیا۔ انڈیا چی زیادہ بیتا خیر۔ بلے انیگی بچاری مطلب آ وڑا کار کت نہ کنگا۔ تھیٹر ءِ گپا بکنے، تھیٹر دنیا ءِ توکا سک مزنیں یک چیزے۔ تو چارے اگا دنیا اولی ایکٹر کے بیتا تھیسپس، باقاعدہ مردم وتی ریلیجن ءِ مطلب پروموشن واسطہ کسے تھیٹر استعمال کتا، و یک سک باز انگا بھی ویلیو استنے۔ انگا جاگہ است تھیٹر کے بنتگا، ہمودا کہ مردم پرفارم کتا، چے کتا۔ پاکستان توکا مسئلہ اش کہ پاکستان توکا ہما چیز اچے کہ مئے کارے نہیں، مطلب اچے کہ تھیٹر اچے مارا فائدہ نہ رسی، یک آرٹ اچے فائدہ نہ رسی، یک ہزار نہ رسی، گڑا آئی آ وڑا ویلیو نہ دی۔ چا کہ مردمانی کہ رجحان نیست ہیں کپا، اگر دو آپشن بہ مردمانی کرا یا سینما روے یا تھیٹر چارگا روے، مردم کسے چوز کنا؟ سینما۔ اے ہمیں مائنڈ سیٹ کہ ہستے مردمان چے کو، چا کہ ہمیں کہ پاکستانی مردم کہ ہستا۔ اچھا، پاکستان تو ایک دورے بیتا کہ سینما باز رجحان بیتا، لیکن مرچاں سینما بھی باز ڈل رو گئی۔ اچھا، منا اے لگی کہ چیا کہ آرٹسٹ یکا میڈیا بہ بی، یا فلم بہ بی، یا ڈرامہ بہ بی، یکی پروڈکشن، یکی آرٹسٹ، یکی ڈائریکٹر، یکی طور طریقہ ہی، تو مردمانا فرق نظر نے ڈرامہ اور فلم تو۔ خیر، آ یک مزنی الگ ٹاپک ہے۔ پدا تھیٹر نیمگا کائیں کہ فیوچر اگر شمارا گندگ نہ تی فیلڈ توکا، گڑا شما نہ لگی کہ چلو دلگران نہ بے کدی کہ فیوچر he نیست تو چیا ما وترا ضائع بکنی؟ چوشی بازیں مردم ہستن کہ اے چیزا دلپروش بیتگاں، آیانا مطلب ویلیو دیگ نہ بیتا، مزنیں مزنیں مردم، مطلب مزنیں مزنیں آرٹسٹ بیتگاں کہ ویلیو دیگ نہ بیتگاں، آ اے چیزا دلپروش، سکا دلپروش بیتگاں کہ آئی گوشتا بس یل دے نہ کنی۔ بلے تو زانے یک شوق انسان وتی توکا، یک آرٹسٹ توکا، آرٹ یک وتی مزنیں یک نشہ ای بھائی۔ نشہ ای بھی، یک وتی ایڈکشن ای بھی ای توکا۔ ہما ایڈکشن حسابا پدا بھی مطلب وتی وتارا ریلیکس کنگے واسطہ کنتے۔ آرٹسٹ دانکہ اگاں کجام بھی آرٹسٹ بھی بھی دانکہ وتی آرٹ شو نہ کن، آ ریلیکس نہ بھی، آئی سکون نہ ملی۔ بالکل، بالکل۔ مطلب آ تو اشی آئی مذہب بھی گوشت کنے، آئی مطلب بالکل، آرٹ فنکشن ہے، آرٹ یک مزنیں نشہ ہے کہ اگر مردم بسمجھی کہ آرٹسٹ ءَ سکون ہے جب تک ایکٹنگ، من ایکٹنگ کی فیلڈ کافی یل داتا۔ من وت کدی کدی ڈرامہ گنداں، من بے سکون با، اللہ کاش من اشی توکا بیتے، کاش من ادا کوشش بکتی نا، لیکن وتی یک سستی وجہ چی من نشتگا جی۔ گپ اشے کہ ما ہمیچو کہ تھیٹر کتا، ما یک روپیہ بھی نہ زیریں۔ مطلب کہ دو دو ماہ تک اچھا، اے بھی ممکن شما غلط کنے۔ مطلب، آ وڑا اسٹوڈنٹس آن پروگرام بے، گڑا ما اسٹوڈنٹس اچھا، منی خیال ءَ اور یہ حقیقت ہی منی لائف ایکسپیرینس ہے۔ پیسہ تی ویلیو جوڑ کن۔ چاہے من، چاہے ممن۔ من یک مثالے دیاں، مدرسہ ءَ مئے چک فری ءَ روگ ءَ آں۔ صحیح ہے؟ مدرسہ ءَ باجی جان چو محنت ءَ چکا وانی کہ آ ٹیچر ءِ مات ءِ دیما ویلیو نیستی۔ آ درسگاہ ءِ مات ءِ دیما ویلیو نیستی۔ مدرسہ ءِ ایکچولی پیرنٹس آنی توکا ویلیو نی۔ چی قرآن وانگا روتی او قرآن سکھتی نہ زانا کہ قرآن ما لوگا بھی چکانا بوانی نی۔ اسکول ءَ مات پہ جو ہستی آ پیسہ دینتی۔ پیرنٹس ٹیچر میٹنگ، بھائی برو بتچ برو تی پیرنٹس ٹیچر میٹنگ، فلان فلان ٹیچر دعویٰ کن گیا۔ گورنمنٹ اسکول ءَ پدا ہما حالی مدرسہ والا کہ پیسہ دیگ نہ بی تو گورنمنٹ اسکول چکانا مات لوگا جست بھی نہ کنا۔ منی خیال ءَ من وتی بلوچ سنگرانا بھی ہمیں گو کہ سر شما وت وتی ویلیو دور دے گئے۔ پیسہ تی ویلیو ضرور ایر کن۔ یہ جو مفت کاری نا، ہمیں ابرا منی خیال شما زیادہ مار ورے۔ 5 سال بھی کہ ما ہمیں وڑا کارے نا، او ما گپ اشے کہ مارا وش بھی تھیٹر کنگ۔ ما گوشیں کہ وتی میسج ءَ کنوے بکنی، بلے ہما مردم وت اے احساس بہ بی کہ یک مردمے کہ انچو ریہرسل کنگا کہ ایسے کنگا۔ احساس کیا ہستی، منا فری ءَ چیزے بہ ملی، واللہ کہ منا احساس ہی ہستی، منا تو فری لوٹی۔ ہمیں وڑا، بلے خیر ما دلپروش نہیں، ما وتی ہمیں آرٹ کہ ہستی ہمشہ زیریں دیما بریں۔ ما بلے تھانا کلی تھیٹر آرٹسٹ نہیں نا، میں مطلب کلی فوکس اشی سرا نہ کتا، میں سیکنڈ مطلب ایز اے شوق چے کتا۔ چی کتا؟ ما مطلب چونی اسٹوڈنٹ ہیں۔ اچھا، چونائی شما آوا چو میں اسٹڈی لائف ہی، پروفیشن تو تھیٹر ہی نا۔ پروفیشن تو ایکٹنگ ہی۔ تو ایکٹنگ تو کئی شما زیادہ سکون محسوس کرے کہ منی خیال ہوتی ایکٹنگ ءَ فری باہر مکنتا۔ بالکل، بالکل، بالکل۔ فری چیزیں ہچ بھی ویلیو، اے منی سجیشن ہی ایز اے سینئر، ما شما چی ظاہری بری زیادہ کار کتا۔ سکا سینئر، سکی سینئر ہو منے۔ تئی تھیٹر ہم چارتگا۔ ایج وائز بھی ما سینئر ہاں، ٹھیک ہے، اور پروفیشن وائز بھی کمو باز ما کار کتا۔ تو منی اے گپی من پرچا کہ من وتی پرسنل ویلیو بگشاں۔ من شمارا، ٹائم باز کم ایں، لیکن من لوٹاں کہ شما پدا منی پروگرام ءَ پرسنل ویلیو ہمشی کہ من بھی یک رندی فری، وتی قومیت من چو شتاں، بھئی چلو قوم ءِ واسطہ ایکٹنگ کنی۔ تو فری من جب مردمانی دست ءَ اتکا تو مردماں منا ویلیو نہ دا، اور جبکہ دگہ، مطلب دگہ قومانی توکا منی ویلیو استا۔ تو من ہما ٹیم ءِ گوما جب پیسہ لوٹت، جب ڈیمانڈ کو، تو بھائی منی تو الگ یک ویلیو بیت، کنونس بہ گئی مالک ءَ، مالک ءَ ڈیمانڈ کتا۔ دو روچے منی شوٹنگ ءَ، دو روچے بھی من دو روچے پیسہ زرتا۔ تو دو روچے شوٹنگ اور 10 روچ جو من مفت ءَ اشانا داتگا، باز فرق منا محسوس بیت منی ویلیو توکا۔ بالکل۔ تو اس تقریباً بلوچی فیلڈ مردمانی منی یک دست بندی ایں، چاہے آ سنگراں، چاہے آ آرٹسٹاں، چاہے تھیٹر آرٹسٹاں، خدا را وتی آرٹ ءَ را فری ءَ بہر مکنتاں۔ وتی آرٹ ءِ ویلیو پیسہ ءَ ما ایر بکناں تاکہ شمئے آرٹ ءَ را بھی ویلیو بھی ملی، آرٹ ءَ نا، آرٹ ءَ را ویلیو بھی ملی اور شمارا بھی ویلیو بھی ملی۔ اچھا، مزید پاکستان توکا تھیٹر ءِ چی فیوچر شمارا نظر کائے، چی شمارا لگی کہ کئے ایشی ءَ را بہتر کت کن؟ دو ادارہ کہ ہستاں پاکستان توکا انی کراچی تو آرٹس کونسل دی نا نیپا ہستاں کہ اے شری وڑا کاریں اور آرٹسٹ درائگے ہیں، کوشش وتی کنگے، منی لگی کہ ارے ناپے آرٹسٹ بھی فلم انڈسٹری اور ڈرامہ انڈسٹری توکا روگیا۔ ناپے آرٹسٹ انی روگیا گیشتری فلم ڈرامہ ناپے روگیا، ڈرامہ توکا۔ بلے ایشی کہ اے یک شری چیزے اے وڑا کہ ٹیلنٹڈ روگے، ٹیلنٹ دیما روگے۔ تھیٹر اے نہیں کہ لک کے حسابا روگے، بلے ایشان توکا استے ٹیلنٹ ہے۔ اچھا، ناپے آرٹسٹ توکا بھی من چارتا کہ آ سکاں تھیٹر اور تھیٹر الگ ٹیکنیک ہے، کیمرہ الگ ٹیکنیک ہے۔ کیمرہ الگ ٹیکنیک۔ اور اے باز پسند بھی باز اوقات۔ ما وتی یک پرسنل ایکسپیرینس شیئر کناں، من فلم نے توکا بھی کار کتا، مطلب فلمنگ وغیرہ بھی کناں نا۔ یک وہدیا باز ٹائما ما تھیٹر کنگا اتاں، تھیٹر رند ما کہ کیمرہ نیما پدا شتاں، ساری ہما فلم توکا بیتگاں۔ پدا تھیٹر نیما اتکاں، تھیٹر چہ رند کہ ما پدا فلم نیمگا روگا اتاں، آ ٹائم کیمرہ دیما منی ما ہچ ایکٹ نہ بیگا۔ نبی نا، شما چی، شما فیلڈ ہی الگ ہے۔ منا بر تھیٹر، من تو انچو مردم کندے نا، مطلب نبی۔ باز کم مردم توکا ایبلٹی مانے کہ آ دوئیں چیزا فیس کت بکنا۔ اور اے بھی تھیٹر ما یک باز بڑا ناانصافی کہ ناپا اگر تو تر تھیٹر ہی سکارینگی، جبکہ من زاناں آ مائم سکارینگی یا ڈانس پرفارمنگ سکارینگی یا وائس برز جل کنگ سکارینگی یا ایکسپریشن لاؤڈ سکارینگی، تو اے سجی تھیٹر ٹیکنیکس ہم۔ لیکن ہمیں آرٹسٹ جب چست باں رواں میڈیا انڈسٹری، ڈرامہ انڈسٹری توکا، منی خیال ہے تھیٹر واسطہ ایک باز بڑے ناانصافی ہے کہ ایک سال ما تھیٹر دا تو ہمیں آرٹسٹ اگر مچ مڑائی بکنا یکے تھیٹر توکا منی خیال ہے کہ تھیٹر ویلیو گیش بیت کا۔ اگر تھیٹر آرٹسٹ وت آئی را ویلیو بداں۔ چہ کہ منی خیال ہرچی را موقع ملگے روگے میڈیا، ڈرامہ، آرٹ توکا۔ کلاس ہمیشکا زیرگا کہ ما اسے دیما مارا اپورچونٹی بہ ملی میڈیا توکا۔ گیشتر مردم ہمیں تو آ تو ہما جو کلاس نزیک ہے، وہ تو زیادہ ہے نا، اپورچونٹی ملے تو۔ خیر، اے کیمرہ ایکٹنگ ایک الگ آرٹ ہے اور تھیٹر ایکٹنگ ایک الگ آرٹ ہے اور تھیٹر توکا منی خیال کورس باز ضروری ہے اور منی خیال اے چیز اگر بھی تو ویلیو بھی کم۔ بالکل، بالکل۔ تھیٹر یک مزنیں چیزے مارا، من چونی آوڑا ہوں ایکٹنگ کرا، مطلب کہ کیمرہ دیما ہوں ایکٹنگ کرا، یوٹیوب توکا چینل ہوں ہستے۔ بلے منا کہ ہما چیز کہ تھیٹر اے بھی شرے کہ شما تھیٹر یوٹیوب توکا بیارتا۔ ہاں، تھیٹر میں ہمینچو آرٹسٹ بیت کہ ما کسے یک چینل بنائیں تا، او شری وڑائی سبسکرائب بھی باز ہاں۔ ما کسے تھیٹر ایگا بھی اپلوڈ کنے، شاں بھی اپلوڈ کنے، مطلب ما دوئی چیزاں اور بارے چہ کہ ما نہیں چڑھتا ویلیو۔ اگر تو انچو ٹیم ہے کہ تو فیلڈ چے داتا، مطلب کہ تھیٹر یا کہ آرٹ تو داتا انچو ٹائم، بلے ہچ فائدہ نہ بیگی۔ ہمیشکا کسے ما چارتا ہمیں وڑا شارٹ شارٹ ویڈیو بنائیں۔ بالکل، کمو ٹرینڈ چینج 5 منٹ والا ویڈیو کہ 10 منٹ والا، ہمیں وڑا شری وڑا لگے، مردم شری وڑا چار گئے۔ تھیٹر یا وڑا کسے نہ چارے۔ تھیٹر روگ مرچا کئیر سستی، مطلب منی لوگے توکا من سجی چیز ملے، من چیا برما وتی پارا۔ انی مردم زیادہ گیشتری موبائل توکا محدود ہاں۔ ٹک ٹاک ءِ توکا محدود مرچاں۔ من ترا یک حقیقت ہبرے بگوشاں، زی من ہمے سوچے، منی پرسنل ذاتی ہبرے بگوشاں، کمرہ توکا منی ٹی وی استی، شریں، منی نیٹ لگتا، چلو، اسمارٹ ٹی وی، من کچھ بھی چارت کناں، ہما چیز من وتی موبائل ءَ چارگ ءَ آں۔ من زی اے چیز سوچے، اللہ من چکا بڑے بے وقوف ہاں، من مزنیں اسکرین توکا بچاراں، من کسانیں اسکرین، لیکن من کسانیں اسکرین توکا چارگ وش بی۔ یعنی کہ آئی توکا من محنت، من چو بچاراں، چو بوپساں، ایشی توکا ہمشی من چوش بہ لیٹاں، چوش بہ لیٹاں، چوش بہ لیٹاں، من ہر چیزی من چکا سیکنڈانی توکا اتکگی۔ تو اے کمو باز، ویسے اے دور باز خطرناکیں دور یتکا آرٹ ءِ واسطہ۔ مزید شمے مستقبلی اگر ما بگوشاں کہ شمے خیالاتاں، تھاٹساں، آئیڈیازاں چی آں؟ ما انشاءاللہ ایشی کنٹینیو کنیں اور شری وڑے کنٹینیو کنیں۔ ما گوشاں کہ خالی ہمے کہ چک مک ہستاں یا کہ مئے مطلب نزدیک یا کہ میتگا نشتگاں، ایشاں بگوشے کہ آرٹ ءِ ویلیو چی ایں۔ ایشاں مطلب کہ کنونس کنیں، تھیٹر ءِ حساب ءَ چے کنیں، کلاس لج دیں۔ کمے بلوچانی چکاں تو انچو لج ما ہمے وڑا تھیٹر کوآرڈینیٹر بیتگیں، من دگہ سلام بیتگیں، ما فری آف کلاس بھی داتا تھیٹر ءِ، مطلب کہ 2 سال تک یک ہمے حساب ءَ فری آف کلاس، مطلب ما دن، من تھیٹر ءِ بارے انفارمیشن دیں مردماں، یک یونیورسٹی بچک ہستاں کہ اسٹوڈنٹس ہستاں، آیاں ما گوشے کہ تھیٹر ویلیو چی ہیں، تھیٹر بارے انفارمیشن دیں۔ بلے یک مردمے کہ تھیٹر ءَ زانت ایں، آئی ءَ کہ خبر کپی کہ تھیٹر ءِ ویلیو چے بیتہ، ہسٹری چے ایں، گڑا آ سک باز متاثر بی ایشی ءَ چے۔ اور تھیٹر توکا سک باز گیمز ہستاں، یک مطلب مکمل الگ فیلڈ ہے۔ اگر مردم یہ شری وڑا بنا اور ایکٹنگ کے الگ الگ ٹرینڈ ہے نا، یعنی کہ انچو مائمز گوشاں کہ صرف ایکسپریشن ہے، ڈانس ہے، جو سائلنٹ ڈانس ہے۔ اسٹریٹ تھیٹر بینتی، اسٹریٹ تھیٹر یک اچھا، ہسٹری ہے۔ دگہ ملک توکا تو بچا صرف اسٹریٹ تھیٹر جو اسی دو دو ٹیک آئے گیا، ما فمبل ہو گیا، چکرے بلائن ویلیو بھی۔ اودا جو گولڈن مین اوشتی۔ بالکل۔ ٹھیک ہے، اسٹیچو بنی۔ آئی ءَ را مردم چو سرا ادا بزگ پاکستان ءَ کہ اوشتت مردم چپل تو پتہ نہیں چیز میز چماٹا مماٹا بزگ گروگا لگے۔ اگر بیچارے دلگرانی انچ گوشگیاں پاکستان توکا آرٹ ءِ ویلیو اب نیست۔ بقول منی برات ءِ پاکستان توکا اگر ویلیو ہستی تو فیس ہستی۔ اور ما آرٹسٹ دیتگاں پت دا مرتا، ٹھیک ہے، پت میت ایری۔ تو خالی بچار، پت میت ایری۔ جنک پورا میک اپ توکا ایں، آئی شیڈ، آئی لائنر، لپسٹک اور گلیسرین۔ اور بچک جو استی پفنگ والا ہیئر اسٹائل، پفنگ والا۔ ٹوٹلی شما بھی بچار تو پفنگ والا ہیئر اسٹائل، فل فاؤنڈیشن، کڑکین گد، پت میت ایری اور پت میت دوین اٹینڈ کنگا آیا۔ تو چکری بلائن یک ڈبہ آرٹ سرا۔ ادا یک دے چیزے بھی غریب، ادا کلی غریب سریک سرا ہیں۔ پاکستان کے تو ڈرامے بچار۔ واقعی صحیح گوشگی ہو۔ ہما کہ چی ہیں، مطلب غریب ہے، پیش دار لوٹا ہے، سریک چکنا یا میک اپ نہ کنتے ہیں غریب۔ میک اپ چی مرچا غریب من انی یک ڈرامے چار گئے تا۔ خیر، ما بھی کمو پلین ڈی والا ڈرامہ چاری، ظاہر ہے، میں دگرا نہ کچھ وت بھی انچشی۔ تو میں ڈرامہ چار گئے تا۔ تو جو غریبی جنکی، چوشین ہیئر اسٹائل، رول والا مید۔ غریبی عامی جنک، یعنی کہ منا واک نہ کمتی میدن ہے، اسٹریٹ بکنا، ما پروگرام بھی کایا۔ چوشین رول والا ہیئر اسٹائل، فل میک اپ، فاؤنڈیشن، گردن الگ۔ گردن الگ فاؤنڈیشن جستے۔ آ مردم نی گروگے بھی منا دوست نہ بے کہ تو چیا گروگے، تو اکا میک اپ کوتا، تو غریب کو جان چی لگ گئے، تو یہ بھی مرچا ہستی ہیں۔ مطلب یہ ہستے۔ پہلے کہ سچے مردم پار بھی اور آرٹ آ رہا، من کہ پاکستان توکا آرٹسٹ باز کمی۔ ہاں، وڑا کمی۔ گپ اش کہ بازیانی آرٹسٹ بیتگاں، بس کنے کہ تھیٹر آرٹسٹ بیتگاں۔ انی سکندر سلمی گپ، مطلب، اش وڑتا شتا کسی ءَ وڑا چنتا بیمار بیتا، چے بیتا، مطلب، اے چیز دلپروش کنا آرٹسٹاں۔ ہمیچو کہ ہستاں کہ انچو ما کہ ٹائم داتا، انچو چے کتا کہ پدا آ وڑا ویلیو دے نہ بی گڑا دلپروش بینتے۔ واقعی، اور میں آرٹسٹ انڈیا رو گئے وچا مشہور بہ گئے، واسطے یک پیسہ کمائیں گے، واسطے ظاہری بلے نہ ہوتی فیوچر چارگی ہیں۔ چکری بلے دھبائی پاکستانی واسطہ کہ میں آرٹسٹ جو سینئر ہاں، آ انڈیا رو گیا۔ یہ بھی یک باز بلے المی ہے۔ خیر، شما منا مزید بگوشتا۔ اچھا، شما اسکرپٹ جو میں شما لکھ کے کیا لکھی تھی؟ اسکرپٹ میں یک رائٹر۔ سینئر ہستی۔ چو ماہو لکھا، چو میں سینئر سے سر سراج رحیم۔ سر سراج رحیم، بلکہ تو نام ہم اشکتا، سر سنگار ازمی مجلس، آ ما، آ لکھیت میں اسکرپٹ۔ میں بلوچی، مطلب کہ زگری بلوچی یہ گیشتر آمائیں۔ چو منی وتی جندا ہوں، مطلب لکھتا، بلے ما آ لیول لکھت نہ کنی، چکہ آئی سک مزنیں یک ایکسپیرینس سر لطیف ہے، بلکہ تو زانی ہے۔ سر لطیف ہے۔ میں استاد ہی۔ سر لطیف ہے، ما بھی ما باز ٹیم کار تو میں استاد تھیٹر توکا۔ سر لطیف موتی اولی تھیٹر سر لطیف ہے گوں کتا۔ او، سر لطیف تو آرٹسٹ بھی، استاد بھی، اور میں واسطہ یک، مطلب، ما تو کامیڈی کو، ما جب وشا بیتگی تو ما کامیڈی لیب کتا، دوئینا یک دومی جگل بازی، وڑے چی چی، تو باز وشی دوری بیتا ہے نی گما۔ تو خیر، مارا مزید وتی بارے بگوشتا تاکہ میں پروگرام واد من کے لگی خلاص بگے، ما لوٹاں کہ ما مختصر گپ بکنی، چہ کہ شما تو منی ٹائم سجی وارت لاپا کو۔ میں ہمیں ٹریفک زانے تھیٹر آرٹسٹ نہ کسی تی پروگرام توار مکا، ایشانی ایشانی حال اشی۔ مزاق ہے۔ اچھا، بگوشتا۔ چی؟ چی بگوشی؟ اچھا، زی بھی منی پروگرام گیسٹ نشتگ، میں ایشی ما سوال کنا، آئی شکل چاری میں حیران۔ بلے سوال چی ہما؟ نی منی ہچ سوال نی۔ نی مزید وتی دل ءِ بڑاسا بکشتاں۔ میں کیمرہ دیما۔ ما گوشاں کہ ہمیچو کہ تھیٹر آرٹسٹاں آ شری وڑا بزانے کہ تھیٹر چی ہے اور تھیٹر نیمگا بیایں تی۔ گپ ایش کہ ما ٹرانسجینڈرانی واسطہ تھیٹر کتا۔ باقاعدہ یعنی کریکٹر زرتگاں، ٹرانسجینڈر، ایجڈ مردمانی این جی اوز بیتگاں۔ اچھا، ٹرانسجینڈر چو شری آرٹسٹ ہے بابا۔ ایشانا چیا نہ زیرے مطلب تھیٹر؟ ٹرانسجینڈرانی پرابلمز بیتگاں، ما چارتگاں، وقت ما رندا رند، ما مطلب بہت چڑینتگاں سنگتاں چکا مردماں تنقید کتگ شمئے رند، ما وت شروع تنقید کتا بیتا شروع، بلے کہ ما اشانی آرٹ کتا، ما اشانی فیل کتا کہ اشانی پرابلمز چی ہیں، کہ اشانی ہچ وڑی جاگہ جاب نیستی۔ یک اگاں تھیٹر آرٹسٹ I اگاں تو کریکٹر بدے، آ کریکٹر پیسرا پورا یہ کریکٹر وانگ کپی، کریکٹر چی۔ فار ایگزامپل ٹرانسجینڈر کریکٹر نہیں، آئی پورا یہ لائف روگ کپی کہ چی یہ، چے وڑا بیتا، مطلب آئی چے، آئی ایکشن چی آں، آئی بیہیویئر چی، سجی چیز، مطلب یک پورا یہ وانگ کپی۔ کریکٹر چہ ڈنا شما چون در کئے؟ جیسے اگر تھیٹر آرٹسٹ تو ٹائم ہی نہ ملی اور انچو کہ تو گو کہ 6 ماہ، 5 ماہ ریہرسل، پدا کریکٹر کنسیو کنگ، پدا کریکٹر باروا باڈی ایکسپریشن، ایکسپریشن الگ، تو چکر ٹائم لگی آ کریکٹر چہ ڈنا درائے گی۔ ڈنا، اے یک مزنیں چیزے۔ اگاں تو مطلب اے چیزا چہ درت کے، مطلب اے تیسا کامیابی ہے۔ اے چیزا چہ درت بازی کس درت نہ کنا۔ بازی کس ہمیں برا گنوک انچو کہ یک جوکر ہے، the dark night والا فلم ہے، بیٹ مین والا فلم ہے، جوکر ہے۔ آ وتی کریکٹر چہ انچو ای جوکر کریکٹر بیتا، انچے یک مطلب وائلڈ کریکٹر بیتا، مطلب جذباتی۔ تو گڑا آئی وتی کریکٹر چہ درت نہ کت، ہمیں وڑا بیتا، ہمیں وڑا مطلب آئی وتی وتارا وت مطلب خودکشی کت۔ مطلب آئی آرٹ انچو متاثر کتا، ہمچو تک آئی فیل کتا کریکٹر، اے رندا ہچ وڑے چہ نہ بیتا۔ مطلب اے وڑے سچویشن بھی بیا۔ پدا گپ اش کہ اگر ما تھیٹر کت، آئی چہ رند ٹیگ لگا۔ مطلب اگر چی نام ناکو بیتا، یا کہ ڈاکٹر بیتا، اور دو سائے ماہ تک ڈاکٹر ہی ہے۔ منا انگا تک مردم ڈاکٹر، ڈاکٹر گوشاں۔ ہاں، تو ایسے لگے بھی ڈاکٹر والا پرسنالٹی ہو۔ ہمیں وڑا، اے بلے کجام ڈاکٹر بیتا؟ ہمیں نے نشتے سڑک سر انجیکشن جنا۔ اے کجام ڈاکٹر سڑک سر انجیکشن اے ما ہمیں وڑا مچے کو تھا۔ ابھی کلینک ڈاکٹر بھی استا، سائنٹسٹ بھی استا کہ یک دمے جنا اے تو آسمان باز بہترین کریکٹر بھی تھیٹر ہمیں ٹاپک سرا بیتا، بلے ما ہمیں وڑا چے کتگا۔ مطلب یکے کامریڈے بیتا، ہمیں نشائی والا، پدا یکے ڈاکٹرے بیتا کہ سچن جنتے، ہمیں وڑا نام داتگا۔ ڈائیلاگ اور پنچز چکا کار دے انت۔ ڈائیلاگ انی ما ہمیں مرتگی چاگردے کہ ما گپا کنیں۔ اے سر، میں سر ٹیچرے، میں استاد سر سراج رحیم، اے ہمائی ء لکھتا نا، مطلب اے ہمائی ء لکھتا، پدا ما وتی امپرووائزیشن وڑا مرتگی چاگرد، مطلب چاگرد الگ الگ کریکٹر دیما کارگ۔ ڈیڈ سوسائٹی۔ ڈیڈ سوسائٹی۔ ایشی توکا استے و سجے موالی ء سجے نشئی ء، بلے ایشی ہمیں نشئی انچے انچے میسج دیا، انچے انچے پنچنگ، انچے انچے پنچنگ پوائنٹ جنا کہ مردم انچے انچے، مطلب انچے ٹوک دیا، انچے شامات جنا کہ مردم وت سرپد بنت۔ مطلب منشیات واسطہ کہ استے موالی احتجاج کنگا ہما وقت اتکا کہ ہمیں کہ نشہ وت کنگا، ہمائے بینرز گونا، ہمیں کہ استے چے کنگا؟ منشیات اٹین ہے۔ منشیات، منشیات مردہ باد نعرہ جنگا۔ بابتا زارشانی دئیگا۔ مطلب کہ ہما کہ پوزیٹیو مردم مطلب اے مرتگی چاگردے ای کانٹینٹ کہ منشیات جو کنگا یا آ وت منشیات خلاف جو استی منشیات خلاف احتجاج کنگا یا۔ مطلب ہما کہ مردم شر آن کنا آ اچی نہ گوشگا، آیا کار کار نیست۔ اچھا، ویسے شما ظاہر ہے بھی شما کو کہ ما اچ پیسہ نہ زیری، فری یک مردمان ایک اویئرنس دے کے واسطے شما تھیٹر ایر کتا اور پدا شما شوقی بھی۔ بلے اگر ما بچاری اے جو کر ظاہر ہے بری تھیٹر ایک الگ انوائرمنٹ بھی، چیز بیانتی، پراپس بیانتی، میک اپ بیانتی، گیٹ اپ بیانتی، اور پدا یک اگر اسٹیج بھی نہ بھی تو یک الگ جگہ ہی بیتی، یک اسپیکر بیانتی، اسپیکر بھی نہ بیانتی، پھر بھی شما اے سجین مطلب اے چیز چون چست کنے تو؟ ایشاں ما وت رہیناں، وتی حساب کنیں۔ میک اپ بہ بی، یا کہ چے بہ بی، یا کہ گد بہ باں، چے بہ باں، ما وتی حساب رہیناں، وتی کریں۔ سجیں ہمے جو آرٹسٹ ہستاں، درست وتی چے کنیں۔ انگت تک مطلب کسی ء چے نہ کتا اے چیز سرا۔ اسپانسر نہ کتا۔ ایسے منی خیال سوشل میڈیا شمارا پروموٹ کنگے واسطہ باز بلائیں یک جاگہ۔ منی ہمے سجیشن ہے کہ سوشل میڈیا بھی وتی، خیر پرفارمنس ہے نا، لیکن وتی یک کلپ اگر مردم بنائینی جوڑ بکن، منی یاد ہے ما تھیٹر کنگا تھی ہانی شے مرید ہے، تو ما سوشل میڈیا یک کلپ بس یکی پروموٹ کنگے واسطہ میں کلپ جوڑ کو کہ بھائی بیائے تا ایشی آئے، ما بھی باز ایکسائٹڈ تھی۔ آ رندا تو اللہ خیر بکن، من توبہ کو، لیکن ہما ٹیم بھی باز ایکسائٹڈ تھی بھائی پہلا تھیٹر۔ تو مردم اتکاں، مطلب انچو پروموشن بیت کہ لاکھوں مردماں کلپ چارت۔ اور خیر ہما جو کراؤڈ ہے، جگہ نہ بیتا، مردم دیوار سر نشتگا، لیکن اتکاں۔ من ہمودا بیتگاں۔ تو بھی؟ ہمے ٹیم منی تھیٹر بیتا۔ فیصل ہم، فیصل دگہ تو کسے مین کریکٹر بیتی ان کا۔ ما ٹوٹلی ما سجینانی کریکٹر مین بیتا، ہانی شے مرید اگر ہسٹری آ۔ اولی تھیٹر منی ہمے ٹیم بیتا، ہمے پروگرام بیتا، سر لطیف تھیٹر، مطلب اے ددا چے تئی تھیٹر چے ساری بیتا۔ ہاں، اے تو باز خطرناک ہے، منی ایکسپیرینس آ، اکشی ہانی شے مرید، اللہ چوشی بلوچ، بلوچانی من گوشاں بلوچ منی سر تاج آں، لیکن ادا باز من دلگران بیت چی شے مرید کورانی پشتیں۔ ما پدا وتی منا ٹپتگیں تھیٹر وتی منا حصہ ہی۔ تو یہ باز من دلگرانی بیت۔ چوشیں بازیں پشتا چہ بلے گپ اش کہ مئے کرا تقریباً ما فیمیل سک باز بیتگاں بلوچ آرٹسٹ، مطلب اے ہوا آ وڑا مردم اجازت نہ دی، بلکہ چک مکا دیما کہ بلے تھیٹر واسطہ مطلب مئے چاگرد مردماں اجازت داتا، مئے ٹیم ء گما ہوراں فیمیل۔ اچھا، من اپریشیٹ کن، دلبڈی دے لیاری مردمانا کہ فیمیل آرٹسٹ آورتگ انت تھیٹر انی انا پہلا بھی جب ما ڈرامہ انڈسٹری تو بیتگا، من چکا پہلا شتگا نا اویئرنیس دے گا۔ تو لیاریا ایک بلائیں گامی چیز کتا کہ تھیٹر آرٹسٹ انت تو فیمیل آورتگ انت، انچے ادارہ پچ کتگ انت کہ فیمیل بھی دیما بیاینت انت، پرچا کہ جنک کے بغیر تو ہر فیلڈ نامکمل ہے۔ اگر تو کریکٹر نام گرے تو یک مردے نے جنینی گد گورا کنگے، ناچ کنگے، ایشن چہ شتر نے یک جنک کے پرفارم بکن، وتی پریزنس پیش بداری ہے، چاگرد ہما اڑو جنجالی جو جنین محسوس کنا، جنینے بگوشی، وتی ایکٹنگ کے تھرو، یہ تو بہتری۔ بنسبت ایشی کہ مردین پہلا انچو بیتگا نا۔ مئے کرا بلے ہستاں ہمے فیمیل، مطلب فیمیلساں بھی موقع رسگیں، او مئے گما اور کار کنگا۔ مطلب اے مستریں پازیٹیو چیز ہمشیں کہ جنک اوں آئیگا مئے گما اور ہمے کہ زالبول ہستاں، آ بھی مئے گما ہواری مطلب کار کنگا انت۔ مطلب ہمشکا کہ زر بہ ملی یا مہ ملی، مسئلہ نہیں، بلے یک پازیٹیو چیزے آئیگی، یک چینجے آئیگی۔ اسپانسر وار چیزے واسطہ باز ضروری منی خیال ءَ۔ زر تو ریسپانسبل نہ کنانی ٹھیک نہیں ما۔ نہ کنو واللہ۔ ما ہمے گوشاں نا کہ ما اگر وت ما بچاہیں تو وت ما کافی ہے۔ بلے ما وت ہی، ما ہی نہ چاہیں کہ ما، یعنی ہمے ہبرے نا کہ وتی آرٹ ءَ را کجا ضائع کنگی ما۔ یقین بکنے من بھی جب اے فیلڈ ءَ اتکاں منی اردو صاف بالکل بھی نہ بیتا، من وشاں چہ اسٹارٹ کتا، وشاں بلوچی ہبر کتا، سجے ارد گرد مردم بلوچ بیتگاں، اردو ءَ تو ما شی ٹانگ توڑنا، ما دست پاد گردن سجے پروشتگاں، لیکن جیسے ہی من اردو میڈیا ءَ شتا، منا را یقین کنے یک عام مردمے ڈائیلاگ ءَ شاید یک پیری وانی، من 20 پیرا یک لائنے ونتا تاکہ منی پروناؤنسیشن یعنی کہ منی لہجہ صحیح بہ بی۔ تو منا را باز محنت لگتا۔ تو منی کہ اے محنت شمارا بھی کنگ لوٹی۔ پرابلم اے ہستی، ما اردو تھیٹر کنگا بھی گڑا ہمے چیز منا فیس کنگی بیں۔ چکہ اردو مادری زبان نہیں، وہ گیشتر سنگت ہیں کہ چین یک ایکسنٹ ہی کہ نا، بلوچی ایکسنٹ ہی۔ بالکل۔ تو من ہمے گوشگا کہ منا را یک لائنے وانگا، یک لائنے اگر من یاد کنگی نہ بیتا، صرف آئی را وتی زبان توکا صحیح سرا لہجہ کارگی بیتا اردو، من 20 پیرا لائن ونتا۔ یعنی کہ باز محنت لگتا بنسبت آیانی جو اردو فیلڈ گا۔ اچھا، دا مراگش وہد ہلاسی، شما مختصر مختصر اگر میسج دوئیں دیتا تو ما وراگشا، مراگشا ختم کنی۔ انگا منا بزیر تھیٹر مو مزہ۔ ہاں جی۔ ما گوشگ لوٹاں کہ ہمیچو کہ آرٹسٹ ہستاں، تھیٹر آرٹسٹ بہ باں کہ دگہ آرٹسٹ بہ باں، آیانی ویلیو ءَ بزانیں۔ چیا کہ سک باز محنت کناں۔ شما کل اسٹیج سرا پرفارمنس چارے، بلے آئی بیک اینڈ ءَ کہ است یک ریہرسلے بی 6 ماہ، یک 5 ماہ تک بی، 6 ماہ تک۔ آ سک باز ریہرسل کناں، سک باز محنت کناں، یک یک چیزی سرا محنت کناں۔ او آیان ویلیو بدیتے، آرٹسٹ ہمیچو کہ ہستا، تھیٹر بہ باں یا کہ دگہ آرٹسٹ بہ باں، او آرٹ ویلیو بدانے کہ آرٹ چچو ضروری ہیں۔ آرٹ باز ضروری۔ جی، تو یک مختصر۔ من اے گوشگ لوٹاں کہ بازیں انچیں آرٹسٹ بھی ہستاں کہ مطلب آ وتی آرٹ ءَ وا ہو، بلے دگرانی بھی آرٹ ءِ ویلیو ءَ نزاناں۔ انچیں سجین ءَ منا گوش کہ یک دو انچیں ہستاں کہ آ دگرانی آرٹ ءِ بھی ویلیو نزاناں کہ آیاں انچو بے عزت کناں، مطلب اسٹیج ءِ سرا چہ اگاں وہد کسی ءَ ہلاس ءَ گڑا بایدے کہ آیاں انچو بے عزت مکناں، آیاں یک چینے بدیاں، کیو ءَ بدیاں، چیزے بدیاں کہ پروگرام ءَ ہلاس کناں یا وتی گانا، سانگ ءَ یا وتی چی ءَ چون خاصا سینئر آرٹسٹ کننتی۔ اکثر بیتے، بلے اے یک ناانصافی آرٹسٹ ءِ گوما، آرٹسٹ اے چیزا چہ سکا دل پروش بی۔ من گوشگ ہمے لوٹاں کہ بایدے کہ چو مبی، بایدے کہ آرٹسٹ ءِ آرٹ ءِ قدرا، آرٹ ءِ ویلیو آرٹسٹ ءِ قدرا بزاں، آرٹ ءِ ویلیو بزاں، چونکہ مزن کسانی شفقت اور محبت ءِ رشتہ، آ شفقت اور محبت ءِ رشتہ برقرار بہ بی۔ اور ایشی باز صحیح ہبر کو کہ مئے توکا اگر آرٹسٹ ہستن بھی تو سینئر جو ہستی جونیئر ءَ را انچو ٹریٹ کنن جیسے کہ آ مقام ءَ پجت نہ کنن یا پجگا نہ لنتی۔ تو اے جو واقعی تذلیل ہے یا کسانیں بے عزتی ہے تو بیدے کہ مبی۔ اور دومی ہبر ایشی باز شر کو، تو چی ہبر کو؟ من کو کہ آرٹ ءَ دگہ آرٹسٹ ءَ دوئیناں ویلیو بدیتے۔ دوئیناں نہ، دگہ ہبرے کو جو من باز دلا لگے، من بولتا۔ من کو کئی محنت ءَ بچار کہ چون کلی پرفارم چار کے چون ہاں، جو ایشی گو کہ پرفارم رندا جو آئی محنت یا محنت ءَ بچارے تو آئی رما ویلیو بدیتا۔ وتی آرٹسٹ ءَ ویلیو بدیتا، گلیں چاروکا جب تک ما وترا ویلیو نہ دی، دنیا مارا ویلیو نہ دا۔ ہمشی ما مراگش وہد بیتا ہلاس، نی منا بزاں مہلکا بلوچ ءَ بدیتا اجازت، وتی خیال ءَ بکنتی، مات پتے خیال ءَ اللہ مید بکنتا۔ من نیمگا چنی اللہ مید۔